بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۆچمەس ئىزلار پروگراممىمىزنىڭ ئىككىنچى سانىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، بىز ئۆتكەن ساندىكى پروگراممىمىز دېگىنىمىزدەك، بۇندىن كېيىن بۇ پروگراممىمىز ئارقىلىق مىللىتىمىزنىڭ، ۋەتىنىمىزنىڭكى مۇستەقىللىقى ئۈچۈن، مىللىتىمىزنىڭ ئازادلىقى ئۈچۈن ئۆزىنىڭ پۈتۈن ھاياتىنى تەقدىم قىلغان بۇ، ئەلۋەتتە، بىزنىڭ مىللەتنى تا تارىخىمىزدىن بۇيان ئوقۇيدىغان بولساق، قارايدىغان بولساق، بۇ مىللەت ئۈچۈن پۈتۈن جېنىنى، مېلىنى ئاتا قىلغان، تەقدىم قىلغان، پۈتۈن ئۆمرىنى بۇنىڭدا ئۆتكۈزگەن بىزنىڭ سان-ساناقسىز ئالىملىرىمىز، زىيالىيلىرىمىز، قەھرىمانلىرىمىز بار ئەمدى. مۇشۇ بۈگۈنكىدەك بىر ئېغىر ۋەزىيەتتە ياشاۋاتقان، ھەر تەرەپتىن كېلىۋاتقان بۇ خىلمۇ خىل ئېچىنىشلىق، ئىنساننىڭ يۈرىكىنى ئېزىدىغان بۇ خەۋەرلەر بولۇۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە، ئۆزىمىزنىڭكى بىراز روھىنى كۆتۈرۈش، ئۇلاردىن ئىلھام ئېلىش، ئۇلارنىڭ قىلغان ئىشلىرىنى ئاڭلاپ، باشقىچە بىر روھ كېلىپ، قايتىدىن بىر روھلۇق ھالەتتە، يېڭى بىر روھ بىلەن ئۆزىمىزنىڭ مۇجادىلىسى، بىزنىڭ تىرىشچانلىقىمىزنى تېخىمۇ بىر ھاياتىمىزغا بىر يېڭى بىر روھ قوشۇش ئۈچۈن، مىللەتكە بىر ئۈمىد بولسۇن دەپ باشلاتقان بولدۇق بىز ئۆتكەن سائەت. ھەر ئايدا بىر قېتىم بولىدىغانلىقىنى دېگەن بولدۇق. بىرىنچى سانىمىزدا قوماندانىمىز مەھمۇد مۇھىتى ھەققىدە توختالغان بولدۇق. بۈگۈن ئىنشائاللا تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك، مىللەتنىڭ ئىچىدىكى بىر قەھرىمانىمىز تۇرغۇن ئالماس، ئەدىب، يازغۇچى، شائىر تۇرغۇن ئالماس ئەپەندى ھەققىدە توختىلىمىز. پروگراممىمىزنىڭ دائىملىق ئەزىز مېھمىنى بىلەن ئىككى مېھمىنىم بار. ئالدى بىلەن شۇنى تونۇشتۇرۇپ ئۆتىمەن. بىرىنچىسى ستۇدىيۇمدا يېنىمىزدا ئەزىز مېھمىنىمىز دوكتور ھاجى قۇتلۇق قادىرى، ياپونىيە كاگوشىما خەلقئارا ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى. ئۆزىنىڭ قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، تا چاناققەلەدىن كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. رەھمەت. كۆپ رەھمەت. ئىككىنچى بىر مېھمىنىمىز بولسا ئامېرىكىدىن قاتنىشىۋاتىدۇ. بۈگۈنكى ماۋزۇمىز تۇرغۇن ئالماس ئەپەندىمنىڭكى ئوغلى قۇتلۇق ئالماس ئەپەندىم ئامېرىكىدىن قاتنىشىۋاتىدۇ. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، بۇ پروگراممىمىزغا قاتنىشىپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن ئۆزىگە. ئاۋازىم بارغاندۇ ئىنشاللا. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق، ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ ياكى سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. راست، پروگراممىغا بىراز كېچىكىپ قالدۇق، بىر قانچە مىنۇت. كەچۈرۈم سورايمىز، دەل 6دا باشلايتتۇق. ئەمما 6:15 مىنۇتتەك كېچىكىپتۇق. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدىن كەچۈرۈم سورايمىز. ئۇنداق بولسا، پروگراممىغا كىرىپ كەتسەك، دوكتور، مەن ئالدى بىلەن بۇ بۈگۈنكى ماۋزۇمىز تۇرغۇن ئالماس ئەپەندىمنىڭكى ئوغلى قۇتلۇق ئالماستىن بىراز بىر مەلۇمات ئېلىپ باشلىساق. ھۆرمەتلىك قۇتلۇق ئالماس ئەپەندىم. ئەمدى تۇرغۇن ئالماس ئەپەندىمنى ئەلۋەتتە، دادىڭىز مەرھۇم تۇرغۇن ئالماس ئەپەندىمنى سىزدىن ئاڭلايلى. ئەمدى سىز ئەلۋەتتە ئۇنىڭ پەرزەنتى بولۇش سۈپىتىڭىز بىلەن ھەم ئۇنىڭ ئىش ئىزلىرىنى قولىڭىزدىن كەلگەنچە ئۇنىڭكى ئارزۇسى بويىچە ياشاپ، ياشاشقا تىرىشىۋاتقان بىر شەخس بولۇش سۈپىتىڭىز بىلەن ھەم سىزنى بۈگۈن تۇنجى قېتىم ئىستىقلال ئېكرانىدا تەكلىپ قىلدۇق، ئىستىقلال ئېكرانىدا كۆردۇق. ئالدى بىلەن ئۆزىڭىزنى قىسقىچە تونۇشتۇرۇش بىلەن بىرگە، تۇرغۇن ئالماس، يەنى دادىڭىز قانداق بىر، شۇنىڭ بىر تەرجىمىھالىنى، قىسقا تەرجىمىھالىنى سىزنىڭ ئاغزىڭىزدىن ئاڭلىغان بولساق. مەرھەمەت. رەھمەت، ئىستىقلال تېلېۋىزىيەسىگە مېنى مۇشۇ ئۆزۈڭلارنىڭ بۈگۈنكى پروگراممىسىغا تەكلىپ قىلغىنىڭلارغا كۆپ رەھمەت ئېيتىمەن. ۋاقىت قىس بولغانلىقى ئۈچۈن ئەمدى نۇرغۇن سۆزلەرنى قىسقارتىشقا توغرا كېلىدۇ. خوش. مەن 1962-يىلى 6-ئاينىڭ 15-كۈنى ئۈرۈمچىدە تۇرغۇن ئالماس ئائىلىسىدە دۇنياغا كەلدىم. بىز ئالتە بالا، مەن ئەڭ كىچىكى، ئالتىنچىسى. مەن باشلانغۇچ، ئوتتۇرا، ئالىي مەكتەپنى ئۈرۈمچىدە تاماملىدىم. تاماملىغاندىن كېيىن شۇ ئالىي مەكتەپتە ئوقۇتقۇچى، 96-يىلى، 85-يىلى ئالىي مەكتەپنى تاماملىدىم. 96-يىلى 12-ئايدا ۋەتەندىن ئايرىلىپ، شۇ ئامېرىكىغا كېلىپ، ھازىرغىچە ئامېرىكىدا ياشاۋاتىمەن. خوش. مېنىڭكى قىسقىچە تونۇشتۇرۇشىمىز ھەم مۇشۇنچىلىك بولسۇن. خوش. ئاساسىي تېما دادام تۇرغۇن ئالماس ھەققىدە بولغانلىقى ئۈچۈن. دادام تۇرغۇن ئالماس 1921-يىلى 10-ئاينىڭ 30-كۈنى قەشقەر توپۇزاق ناھىيەسىدە تۇغۇلغان. ئۇ باشلانغۇچ، ئوتتۇرا مەكتەپلەرنى شۇ ئۆزىنىڭ جۇتىدا تاماملىغاندىن كېيىن، 39-يىلى شۇ ۋاقىتتىكى ئۆلكىلىك ئىنستىتۇتقا كېلىپ ئوقۇشنى باشلىغان. 42-يىلى ئۆلكىلىك ئىنستىتۇتنى پۈتتۈرگەندىن كېيىن، ئالدى بىلەن ماۋۇ قاراشەھەر، ۋاقتىدا ۋىلايەتقۇ قاراشەھەر. بىر ۋىلايەتتە. شۇ قاراشەھەردە ئوقۇتقۇچىلىق قىلغان باشلانغۇچ مەكتەپتە. ئوقۇش پۈتتۈرۈپ، 42-يىلى، بىر يىلدىن كېيىن-دە، 43-يىلى يەنى. مۇشۇ ئىنقىلابىي پائالىيەتلەردە بولغانلىقى ئۈچۈن شېڭ شىسەي ھاكىمىيىتى تەرىپىدىن قولغا ئېلىنغان 43-يىلى. 45-يىلى 2 يىل شېڭ شىسەي تۈرمىسىدە ياتقاندىن كېيىن، مۇشۇ مىللىي ئارمىيەنىڭكى ماناس دەرياسى بېسىپ كېلىشى بىلەن، گومىنداڭ ھۆكۈمىتى مۇشۇ ئۆزىنىڭكى ھۆكۈمرانلىقىدىكى، يەنى جەنۇبتىكى يەتتە ۋىلايەتتىكى مۇشۇ سىياسىي بېسىمنى، خەقنىڭ كۆڭلىنى ئالداش ئۈچۈن، ئۇيغۇرلارنى ئالداپ، ئۆزىگە مايىل قىلىش ئۈچۈن مۇشۇ سىياسىي جىنايەتچىلەرنى بىر قىسمىنى قويۇپ بەرگەندە. شۇ ۋاقتىدا دادام تۇرغۇن ئالماسمۇ 45-يىلى تۈرمىدىن بوشىتىلىپ، شۇ يىلى 10-ئايدا قاراشەھەردىن خىزمەت ئېھتىياجى بىلەن قەشقەرگە پىيادە مېڭىپ كەتكەندە، ۋاقتىدا قاتناش تەرەققىي قىلمىغان، ئەمدى نۇرغۇن شارائىتلار تۈپەيلىدىن شۇ قاراشەھەردىن قەشقەرگە 45-يىلى ئۆكتەبىردە پىيادە كەتكەن. نېمە، دادام 45-يىلى تۈرمىدىن چىقىپ قەشقەرگە كەتكەن مۇشۇ مەزگىللەر دەل غۇلجىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭكى مۇشۇ گومىنداڭ ھۆكۈمىتى بىلەن سۆھبەت باشلانغان مەزگىلگە توغرا كېلىدۇ. شۇڭا دادام قەشقەرگە بېرىپ، قەشقەر دارىلمۇئەللىمىندە ئىلمىي مۇدىر بولغان. ئىلمىي مۇدىر بولغاندىن كېيىن شۇ ۋاقتىدا ئەمدى قەشقەر ۋىلايىتى ۋەتىنىمىزدىكى ئەڭ چوڭ ۋىلايەتلەرنىڭ بىرى بولغانلىقى ئۈچۈن شۇ جەنۇبتىكىدە مۇشۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭكى تەسىرىنى جەنۇبتا كۆرسىتىش، ئۇنى كېڭەيتىش ئۈچۈن دادام شۇ جەنۇبتا قەشقەرنى مەركەز قىلىپ ئۆزىنىڭ كۈرەش پائالىيىتىنى باشلىغان. باشلاپ، 46-يىلى 6-ئاينىڭ 1-كۈنى گومىنداڭ مەركىزىي ھۆكۈمىتى بىلەن بىزنىڭكى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى ئوتتۇرىسىدا 11 ماددىلىق بىتىم تۈزۈلىدۇ. تۈزۈلگەندىن كېيىن داداملار مۇشۇ قاسىمجان قەمبىرى، مۇشۇ سەيپىدىن ئەزىزنىڭ ئاكىسى ئابلەق ئەپەندى، ئاندىن كېيىن ئابلىز مۇھەممىدى، مۇشۇ مۈرىنى مۈرىگە تىرەپ، يەنە شۇ جەنۇبتا شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭكى، گەرچە بىرلەشمە ھۆكۈمەت بولسىمۇ، تەسىرىنى كېڭەيتىش ئۈچۈن بۇلار كۈرەش قىلىدۇ. 47-يىلى 5-ئايدا ئەخمەتجان قاسىم جاڭ جۇجۇڭ بىلەن جەنۇبنى كۆزدىن كەچۈرگەندە، بۇ قەشقەرگە بارغاندا، شۇ قەشقەردە ئەخمەتجان قاسىم بىلەن كۆرۈشۈپ، شۇ ۋاقتىدا دادام شۇ قەشقەر خەلقىنى باشلاپ شۇ گومىنداڭ ھۆكۈمىتىگە قارشى نامايىش ھەرىكەتلەردە بولىدۇ. شۇنىڭ بىلەن بۇ بىرلەشمە ھۆكۈمەت شۇ يىلى بۇزۇلىدۇ-دە. شۇ يىلى بۇزۇلغاندىن كېيىن دەيدۇ، ئەخمەتجان قاسىملار چېكىنىپ كېتىدۇ، ئۆلكىلىك ھۆكۈمەتتىن چېكىنىپ چىقىپ غۇلجىغا كېتىدۇ. 7-ئاينىڭ 21-غۇ دەيمەن، 47-يىلى 7-ئاينىڭ 21-ى. مۇشۇ قەشقەردە مۇشۇ تۇرغۇن ئالماسقا ئوخشاش غۇلجا جۇمھۇرىيىتىگە ماسلاشقانلارنى قولغا ئېلىشقا باشلايدۇ گومىنداڭچىلار. بۇنىڭدا دادام تۇرغۇن ئالماس، قاسىمجان قەمبىرى، ئابلىز مۇھەممىدى، ئالىمجان دېگەن بىر ئۇيغۇر باركەن. ئاندىن كېيىن مەن يۇقىرىدا دېگەن سەيپىدىننىڭ ئاكىسى ئابلەق ئەپەندى، ئاندىن كېيىن ئىككى قىرغىز باركەن-دە، مۇشۇ ئالتە ئادەمنى قولغا ئالىدۇ. قولغا ئېلىپ، بۇلارنى شۇ ۋاقتىدا ماۋۇ گومىنداڭ ئارمىيەسىنىڭكى مۇشۇ يېڭىشەھەر تۇرۇشلۇق 42-كورپۇسنىڭ ھەربىي تۈرمىسىگە سولايدىكەن. بۇلار 2 يىل ياتقاندىن كېيىن بۇ تۈرمىدە، 47-يىل، 49-يىلدا، 47-يىلدىن 49-يىلغىچە. 4-ئاي، 49-يىل 4-ئايدا بۇلارنى مۇشۇ غۇلجا ھۆكۈمىتىنىڭكى، يەنى بىزنىڭكى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى ھۆكۈمىتىنىڭكى ئەخمەتجان قاسىملارنىڭكى بېسىمى بىلەن بۇلارنى گومىنداڭ ھۆكۈمىتى قويۇپ بېرىشكە مەجبۇر بولدى. شۇنىڭ بىلەن بۇ ئالتە كىشى، ئالتە ئىنقىلابچىمىز 49-يىل 4-ئايدا تۈرمىدىن بوشىتىلىدۇ، ئۇزۇن قالماي ئەمدى ئۈرۈمچىگە بۇلار ئەپ كېلىندى، ئۈرۈمچىگە. خوش. ئۈرۈمچىگە ئەپ كېلىنگەندىن كېيىن شۇ 6-، 7-ئاي مەزگىللىرىگە دادام ئۈرۈمچىدە جىم تۇرمىغان. ئۈرۈمچى ۋاقتىدا ناھايىتى ۋەزىيەت مۇرەككەپ، چۈنكى ما خىتاي كوممۇنىستلىرى گومىنداڭ ئۈستىدىن غەلىبە قىلىپ، پۈتۈن مەملىكەتتە ھاكىمىيەتنى ئېلىشنىڭ ھارپىسىدا. مۇشۇنداق ۋاقىتتا موسكۋانىڭ بېسىمى بىلەن بىر خىل تىنچلىق ۋەزىيىتىنى ساقلاش، ۋەزىيەتنى كۈتۈش شۇ ۋاقىتتا ۋەزىيەتنىڭ تەقەززاسى بولغان. شۇنىڭ بىلەن دادام يەنە بۇلارغا قارىماي، شۇ ئۈرۈمچىدىمۇ، گومىنداڭنىڭكى ئۇۋىسى بولغان، مەركىزى بولغان ئۈرۈمچىدىمۇ گومىنداڭ ھۆكۈمىتىگە قارشى ھەرىكەتنى ئېلىپ بارغاندا سۆزلەر، مۇشۇ تەشۋىقات ئىشىنى. شۇنداق شۇ ۋاقتىدىكى ئۆلكىنىڭ رەئىسى بۇرھان شەھىدى ئەخمەتجان قاسىمغا خەت يېزىپ، ماۋۇ سىلەرنىڭكى غۇلجىدىن تۈرمىدىن بوشىتىلىپ، ئۈرۈمچىگە كېلىنگەن بۇ سىلەرنىڭ ئادەملەرنىڭ ئىچىدە مانا تۇرغۇن ئالماس جىم تۇرمايۋاتىدۇ. ھازىر ۋەزىيەت نازۇك. بۇ ئۈرۈمچىدىكى ئەھۋاللار مۇرەككەپ. شۇنىڭغا مۇشۇ تۇرغۇن ئالماسنى بولسا غۇلجىغا يۆتكەپ كەتسەڭلار دېگەندىكىن، شۇنىڭ بىلەن ئەخمەتجان دادامنى نېمىگە يۆتكەپ كېتىدۇ غۇلجىغا. شۇ يۆتكەپ كەتكەن ۋاقىتتا بۇ ئەخمەتجانلارنىڭكى شۇ مېڭىشقا ئاز قالغان ۋاقىتكەن، ما، نېمە، موسكۋانىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن ما بېيجىڭگە ماڭىمىز دەپ. شۇ ۋاقىتتا ئەخمەتجان بىلەن كۆرۈشىدىكەن دادام. ئاندىن كېيىن دادام شۇ ئالغا گېزىتىدە ئىشلىگەن غۇلجىدا. ئالغا گېزىتىدە ئىشلەپ تۇرغاندىن كېيىن كوممۇنىستلار بىلەن، موسكۋا بىلەن بېيجىڭ ھەمكارلىشىپ بىزنى قۇربان قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ خەلق ئازادلىق ئارمىيەسى بىزگە كىرىدۇ. 49-يىلى 10-ئاينىڭ 10-كۈنى. 20-كۈنى ئۈرۈمچىگە يېتىپ كېلىدۇ. مۇشۇنداق ۋەزىيەتلەر بولۇپ تۇرۇپ، 50-يىللارغا كەلگەندە، 50-يىلى 4-، 5-ئاي مەزگىلدە دادام غۇلجىغا بېرىپ بىر يىلدىن كېيىن. خوش. دادامنى خىزمەت مۇناسىۋىتى بىلەن شۇ ۋاقىتتىكى قەشقەر ۋىلايەتلىك جامائەت خەۋپسىزلىك ئىدارىسىگە يۆتكەپ، شۇ رازۋېدكا بۆلۈمىنىڭ مەسئۇلى قىلىدىكەن. شۇڭا دادام ئۇ رازۋېدكا بۆلۈمىدە ئىشلەپ، قەشقەر ۋىلايەتلىك جامائەت خەۋپسىزلىك ئىدارىسىنىڭكى. تۇرغان ۋاقتىدا يەر ئىسلاھاتى بولىدىكەن، ئۈرۈمچىدىكى ساقچى مەكتىپى قۇرۇلغاندا، دادام شۇ ساقچى مەكتىپىگە ئوقۇتقۇچىلىققا يۆتكىلىپ كېلىدىكەن. كېلىپ شۇ ۋاقتىدا ساقچى مەكتىپىدە ئىشلەۋاتقاندا نېمە، يەر ئىسلاھاتى بولغانلىقى ئۈچۈن قەشقەرگە قايتا چۈشىدىكەن. قەشقەردە يەر ئىسلاھاتى خىزمىتىنى قىلىۋاتقاندا، بۇ ئۆلكىلىك ھۆكۈمەتتىن بۇنىڭغا تېلېگرامما بېرىپ كېلىدىكەن دادام. دەرھال خىزمىتىنى ئالماشتى، ئۈرۈمچىگە قايتتى. ئۈرۈمچىگە قايتىپ كەلسە، شۇ ۋاقتىدىكى ئۆلكىلىك جامائەت خەۋپسىزلىك نازارىتىنىڭ نازىرى ئابلىز مۇھەممىدى. بۇلار تۈرمىدە قەشقەردە بىللە ئىنقىلاب قىلىپ، بىر سەپ تۇرۇپ، تۈرمىدە ياتقان كونا سەپداشلار-دە. خوش. ئابلىز مۇھەممىدى شۇنىڭ بىلەن كۆرۈشكەندە، ئابلىز مۇھەممىدى بىلەن كۆرۈشكەن، سورايدىكەن، مېنىڭ خىزمىتىم نېمە دېگەندىكىن، شۇ ئابلىز مۇھەممىدى كۆرسىتىدىكەن دادام. ئۆلكىلىك ھۆكۈمەتكە-دە، تۇرغۇن ئالماسنى مەدەنىيەت نازارىتىدە، مەدەنىيەت نازارىتىگە يا بىر نازىر قىلسا دېگەندىكىن، شۇ دادام شۇ مۇناسىۋەتتە يۆتكىلىپ كەپتىكەن قەشقەردىن. كەلگەندىن كېيىن ئابلىز مۇھەممىدى شۇنىڭ بىلەن مەن مۇشۇنداق تونۇشتۇردۇم سېنى. سېنى مۇشۇ نېمىگە ئويلىشىۋاتىدۇ، شۇڭا سېنى چاقىرتىپ كەلدى ئۆلكىلىك ھۆكۈمەت، مەدەنىيەت نازارىتى نازىرلىق دېگەندىكىن، دادام مەن بۇ خىزمەتنى ئىشلىيەلمەيمەن. نېمە قىلىدۇ نازارەت دەپ سورايدىكەن-دە ئابلىز مۇھەممىدىدىن. خوش، خوش. دادام. ئابلىز نېمە ئىش قىلىدۇ، بۇ نازارەتنىڭ ۋەزىپىسى نېمە، فۇنكسىيەسى نېمە دېگەندىن كېيىن، مۇشۇ گېزىت-ژۇرنال، رادىيو، مۇشۇ مەدەنىيەت ساھەسى مۇشۇ تەرەپلەرنى باشقۇرىدۇ. مۇشۇ تەرەپلەرنىڭ خىزمەتلىرىگە نازارەتچىلىك قىلىدىكەن، دادام شۇڭا شۇ يەردە ئابلىز مۇھەممىدىگە دەيدىكەن. مەن بۇ خىزمەتنى ئىشلىيەلمەيمەن دېگەندىكىن، ئابلىز مۇھەممىدى دەيدىكەن-دە، مەن ئۇنداق بولسا سەن سەيپىدىننى ئىزدە. بۇنى سەيپىدىن قارار قىلالايدۇ دەيدىكەن. شۇنىڭ سەيپىدىن يېنىغا بارغاندىكىن سەيپىدىن سورايدىكەن. نېمە دەپ ئىشلىمەيسەن بۇ خىزمەتنى تۇرغۇن؟ دېسە، مەن ئۇ ھېلىقى نازارەتچىلىك، ئۇ مارايدىغان خىزمەتنى ياخشى كۆرمەيمەن دېگەندىكىن، سەيپىدىن ئاستا گەپ قىل، ئاستا گەپ قىل تۇرغۇن دەپ كاتىپنى چىقىرىۋېتىپ، ئىشىكنى يېپىپ، ئىشخانىنىڭكى. ئاستا گەپ قىل دەپ، شۇنىڭ بىلەن، ئارزۇيۇڭ نېمە دېسە، مەن ئەمدى يېزىقچىلىق بىلەن شۇغۇللىناي سەيپىدىن، ماۋۇ نېمە، مەن بۇ ئۆزۈمنىڭكى ئالاھىدىلىكى شۇ يازغۇچىلىق دېگەن ئۇنداق بولىدۇ دەپ، شۇنىڭ بىلەن شىنجاڭ ئەدەبىيات سەنئەتچىلەر بىرلەشمىسىگە بۇ يۆتكىلىدۇ. بۇ 1953-يىلى 7-، 8-ئاي مەزگىللىرىدە. شۇنىڭ بىلەن دادام ئاناندىن كېيىن بۇ ئەدەبىيات سەنئەتچىلەر بىرلەشمىسىدە تەھرىرلىك، يازغۇچىلىق كەسىپ بىلەن شۇغۇللىنىدۇ. شۇغۇللىنىپ تۇرغاندا 57-يىلى سابىق سوۋېت ئىتتىپاقى ئۆكتەبىر ئىنقىلابىنىڭ 40 يىللىقىنى ناھايىتى چوڭ تەبرىكلەيدۇ. شۇ ۋاقتىدا دادام بېيجىڭدا ئوقۇۋاتقاندا، لۇشۈن ئىنستىتۇتىدا. ماۋزېدۇڭ باشچىلىق جۇڭگو ھۆكۈمەت ۋەكىللەر ئۆمىكى، چوڭ ۋەكىللەر ئۆمىكى بۇ موسكۋادىكى بۇ پائالىيەتكە قاتنىشىدۇ-دە، 57-يىل 11-ئاينىڭ 7-كۈنى. شۇ ۋاقتىدا ئىككى ئۇيغۇر سەيپىدىن بىلەن شۇ دادام تۇرغۇن ئالماس بۇ ئۆمەكنىڭ ئەزاسى بولۇپ، بۇلار بارىدۇ موسكۋاغا. شۇ پائالىيەتكە قاتنىشىدۇ، ئۆكتەبىر ئىنقىلابىنىڭ 40 يىللىقىغا. كېيىن ماۋۇ نېمىلەر، بۇ ھۆكۈمەت ۋەكىللەر ئۆمىكىنىڭ ئاساسلىق ئەزالىرى قايتىپ كەلگەندىن كېيىن، دادام ناھايىتى 3 ئايمۇ زىيارەتتە بولۇپتىكەن، مۇشۇ ئۇكرائىنا، ئوتتۇرا ئاسىيادىكى باشقا جۇمھۇرىيەتلەردە زىيارەتتە بولۇپ، دادام بېيجىڭغا قايتىپ كېلىپ، ئاندىن كېيىن ئۈرۈمچىگە قايتىپ، ئۆزىنىڭ نېمىسى بىلەن، ئۆزىنىڭ كەسپى بىلەن شۇغۇللانغان. ئەمدى شۇ ۋاقتىدا دادامنى يەنە ئىككىنچى قېتىم ئۆستۈرۈشنى پىلانلىغاندا كوممۇنىستلار. خوش. بۇ ۋاقتىدا ئۆلكىلىك تەشۋىقات بۆلۈمى. تەشۋىقات بۆلۈمىگە ئاپتونوم رايونلۇقتا، ئۇ ۋاقىتتا ئاپتونوم رايون بولۇپ بولغانغۇ، 55-يىل 10-ئاينىڭ 1-دىن كېيىن. شۇ ئاپتونوم رايونلۇق تەشۋىقات بۆلۈمىگە مەسئۇل قىلىمىز دەپ شۇ پىلانلاپتىكەن-دە. ئۇنىمۇ دادام رەت قىلغان. يا، مەن بۇنداق خىزمەت ئىشلىيەلمەيمەن دەپ، ئۆزۈمنىڭ خىزمىتى بىلەن شۇغۇللىناي دەپ. شۇنىڭ بىلەن بۇ ئىشلار بولۇپ ئۆتىدۇ. يەرلىك مىللەتلەرگە قارشى تۇرۇش، ئوڭچىلارغا قارشى تۇرۇش، ئاندىن كېيىن مەدەنىيەت ئىنقىلابى باشلىنىدۇ. بۇ ۋاقتىدا، 68-يىلى خۇددى غۇلجا ئىنقىلابىنى ئۆزىنىڭ دۆلەت مەنپەئەتى ئۈچۈن، ئۇ ۋاقتىدا ئەمدى 60-يىللارنىڭ ئوتتۇرىلىرىدىن كېيىنلا سوۋېت، موسكۋا، بېيجىڭ مۇناسىۋىتى دۈشمەنلىك ھالىتىگە ئۆتىدۇ. تۈگەيدۇ بۇلارنىڭ مۇناسىۋىتى. رەسمىي دۈشمەنلىشىدە بۇ ئىككى دۆلەت. شۇنىڭ بىلەن مۇشۇنداق ئىشلار بولۇپ تۇرغاندا، سوۋېت ئىتتىپاقى 68-يىلى مۇشۇ خىتايلارنى بىر جايلاش ئۈچۈن يەنە قايتا مۇشۇ ئۇيغۇرلارنى خۇددى 44-يىلى، 43-يىللىرى غۇلجا ئىنقىلابىدا تاپقاندەك، ئۇ ئۇيغۇرلارنى يەنە قايتا پايدىلىنىشنى ئۇيغۇرلارنى پىلانلايدۇ. شۇنىڭ بىلەن 46-يىلى 5-ئايدا ئابدۇكېرىم ئابباس باشچىلىق غۇلجىدىكى بىر باغدا قۇرۇلغان خەلق ئىنقىلابى پارتىيىسىنى موسكۋا قايتىدىن ئۇنىڭ پائالىيىتىنى 68-يىلى باشلاپ ئەسلىگە كەلتۈردى ۋەتىنىمىزدە. شۇڭا بۇنىڭغا بىزنىڭكى ئون مىڭلىغان، يۈز مىڭلىغان ئۇيغۇرلارنىڭ مۇنەۋۋەر پەرزەنتلىرى قاتنىشىدۇ، 68-يىلدىن باشلاپ. داداممۇ بۇنىڭكى غوللۇق بىر ئەزالىرى سۈپىتىدە بۇنىڭ قاتنىشىپ، بۇنىڭ پائالىيەت ئېلىپ بارىدۇ. ئەمما 69-يىلى سوۋېت ئىتتىپاقى مۇشۇ خىتاينى زامانىۋى قوراللار بىلەن ئەمەس، يادرو قوراللار بىلەن-دە، بۇنىڭ ئاساسلىق سانائەت بازىسى، ئاتوم بازىلىرى، باشقۇرۇلىدىغان بازىلىرى، مۇشۇلارنى تۈزۈۋېتىپ، مۇشۇ خىتايلارنى بىر ئەدەپلەشنى پىلانلايدۇ. ئەمما پىلانلىغاندا بۇ 69-يىلى 9-ئايلا 10-ئاينىڭ ئارىلىقىدىكى ئىشلار ئامېرىكىنىڭكى قارشى تۇرۇشى بىلەن سوۋېت ئىتتىپاقىنىڭكى بۇ پىلانى ئورۇنلانمايدۇ، ئەمەلگە ئاشمايدۇ. شۇنىڭ بىلەن بۇ خەلق ئىنقىلابى پارتىيىسىنىڭكى قوراللىق كۈرەشلىرى، مەسىلەنگە، قەشقەردىكى مىجىسىنىڭ ۋەقەلىرى مۇشۇ جۈملىگە كىرىدۇ-دە، مۇشۇ خەلق ئىنقىلابى پارتىيىسىنىڭ جەنۇبتىكى مۇشۇ قوراللىق كۈرەش ھەرىكەتلىرىنىڭكى بىر قىسمى. قالغانلىرى ھەم پاشوكىدا باستۇرۇلۇپ كېتىدۇ. ئۈرۈمچىدىمۇ مۇشۇ چوڭ ئىمىنوف شۇ ۋاقتىدا ئاپتونوم رايوننىڭكى مۇئاۋىن رەئىسى، بۇلار قولغا ئېلىنىدۇ. ئابدۇللا زاكىروفمۇ قولغا ئېلىنىدۇ. ئەمما ئابدۇللا زاكىروفمۇ ئاپتونوم رايوننىڭ رەئىسى شۇ ۋاقتىدا. ئەمما بۇ ئاۋۇ خىزمەت ئىشلىگەنكەن نېمىدە، بۇ ۋەزىپە بىلەن، ئەنچۈەنبۇنىڭكى ۋەزىپىسى بىلەن ئۇ ئىنقىلابقا قاتناشقانكەن-دە، ھازىر بىلدۇق بۇلارنى. بۇنى ئايرىم ئۆيلەردە كۈتكەن ئابدۇللا زاكىروفنى، ھازىرقى شۆھرەت زاكىروفنىڭ دادىسىچۇ. خوش، خوش، خوش. ھە. شۇنىڭ بىلەن بۇ ئادەم مۇشۇ ئىنقىلابنىڭكى پۈتۈن ئاخباراتلىرىنى بەرگەن ئەنچۈەنبۇغا. شۇنىڭ بىلەن ئىمىنوف باشچىلىق بىزنىڭكى شۇ ۋاقىتتىكى مەركىزىي كومىتېتنىڭكى ئىنقىلاب، خەلق ئىنقىلابى پارتىيە قولغا ئېلىنغان. ئېلىنىپ، 29-ماي، يەنى 5-ئاينىڭ 29-كۈنى، 70-يىلى 30 ئادەم ئۈرۈمچىدە ئېتىلغان. ئۇنىڭ ئىچىدە ئىمىنوفقا ئوكۇل سېلىپ ئۆلتۈرۈلگەندە، مەركەزدىن ئاشۇنداق بۇيرۇق كەلگەن. بۇ ئاپتونوم رايوننىڭ رەئىسى، ئۆلكە دەرىجىلىك كادىر، بۇنى ئاتماڭلار، بۇنىڭغا ئوكۇل بېرىپ ئۆلتۈرۈڭلار دېگەن. شۇڭا بۇنى ئوكۇل ئۆلتۈرگەن. قالغان 29نى ئوچۇق سوت قىلىپ ئاتقان. بۇ شۇ ۋاقتىدا داداملار ئۇزۇن قالمايلا ئىككىنچى تۈركۈمدە ئانىڭكى قولغا ئېلىنغان. 70-يىلى دادام قولغا ئېلىندى، ياز مەزگىلدە، ئاشۇنىڭدىن كېيىنلا 7-ئايغۇ، 9-ئايمۇ يادىمدا يوق. مەن شۇ ۋاقتىدا ئۆيدىكىلەر يىغلاپ كەتكەن قولغا ئېلىنغاندا. مەن ۋاقتىدا 8 ياش ۋاقتىم. 9-ئايمۇ، 8-ئايمۇ يادىمدا قالماپتۇ. شۇڭا دادام 7 يىل تۈرمىدە يېتىپ، 77-يىلى تۈرمىدىن چىقىدۇ. ئۇنىڭغا ئۇلىشىپ ئاكامنىمۇ قولغا ئالىدۇ، چوڭ ئاكام ئازات ئالماسنى. ئۇمۇ شۇ خەلق ئىنقىلاب پارتىيىسىنىڭ مۇشۇ ياشلار تەشكىلاتىدا. مۇشۇ ھازىرقى بىزنىڭكى ۋاپات ئېتىپ كەتكەن ئابلىكىم مۇئەللىم، ئابلىكىم ئېلىپ. ئاندىن كېيىن ئەخمەت ئىمەن قولغا ئېلىنىپ كەتتى ئۈرۈمچىدە. مۇشۇلار مۇشۇ خەلق ئىنقىلابى پارتىيىسىنىڭ ياشلار گۇرۇپپىسىدىكەن-دە. ئەخمەت ئىمىن بىلەن ئاكام قولغا ئېلىنىدۇ، 70-يىلى ئۇلارمۇ. دادامدىن بۇرۇنراق ئېلىنىدۇ. ئۇ توققۇز تاراغا قايتا تەربىيەلەش، زەجياۋيۈ دېگەن گەپ چىقادىغۇ خىتايلار. ھە، شۇ قايتا تەربىيەلەش بولۇۋاتقان ئابلىكىم مۇئەللىم، ئەخمەت ئىمىن، بۇ ئاكاملار ھەممىسى توققۇز تارادا. شۇ يەردە ئەخمەت ئىمىن بىلەن ئاكامنى قولغا ئالىدۇ. ئاكام 75-يىلى يېنىپ چىقىدۇ، دادام 77-يىلى 10-ئاي يېنىپ چىقىدۇ. يېنىپ چىققاندىن كېيىن، شۇنداق يادىمدا مېنىڭكى، مۇشۇ ئابدۇرېھىم ئۆتكۈر بىلەن ھاجى ياقۇپچە ئىككىسى دادامنى يوقلاپ كەلگەن. ئۇلارمۇ تۈرمىلەردە يېتىپ چىققان-دە ۋاقتىدا. خوش. چىقىپ، بۇلارنىڭ بىر سۆھبىتى بار. مۇشۇ يەردە ناھايىتى مۇھىم سۆھبەت. ئاشۇ ئابدۇرېھىم ئۆتكۈر دەيدۇ، تۇرغۇن، بىز مۇشۇ ئۆزىمىزنىڭكى مۇشۇ مىللىي ئازادلىق ھەرىكىتىدە بىز ھەممە تەرەپكە ئالدىنىپتۇق، بىز گومىنداڭغا ئالدىنىپتۇق، سىلەر ئالدىدا موسكۋاغا، ئاندىن كېيىن كوممۇنىستلارغا ئالدىنىپسىلەر. ئەمدى بىز مۇشۇلارغا خاتىمە بېرىپ بولسا، بىر مۇستەقىل بىر يولنى، مۇشۇ ئۇيغۇرلارنىڭ ئازادلىق مۇستەقىللىقىدا زادى قانداق بىر يول بىزگە ئۈنۈملۈك رول ئوينايدۇ دېگەن ئىزدىنەيلى دەپ بۇلار خۇلاسىلىغان. مەن شۇنداق يادىمدا جۇمۇ، شۇ ۋاقىتتا مەن ئۆيدە بارتىم، كەلدىم، شۇ مەرھۇم ئابدۇرېھىم ئۆتكۈر ئاكام بىلەن مۇشۇ ھاجى ئاكام. شۇنىڭ بىلەن بۇلار ھېلىقى سەن گومىنداڭچى، مەن كوممۇنىست، مەن بولشېۋىك دېگەن نېمىنى خاتىمە بەردى بۇلار. خاتىمە بېرىپ، ئەمدى شۇ ۋاقتىدا مەدەنىيەت ئىنقىلابى ئاخىرلاشقان، سىلەرنىڭمۇ خەۋىرىڭلار بار، 76-يىلى. 77دىن باشلاپ خىتايدا ئازراق يۇمشاش بولدى، بۇمۇ بىزگە ئازراق تەسىر قىلدى. شۇنىڭ بىلەن بىزنىڭكى مۇشۇ قەھرىمان شائىر، يازغۇچى، تارىخشۇناس، پەيلاسوپ، سىياسىي ئوبزورچىلىرىمىز مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، 90-يىللارغىچە نۇرغۇن ئۇيغۇرلارنى ئويغىتىدىغان ئەسەرلەرنى ئېلان قىلدى-دە. ئەمدى شۇ ۋاقتىدا مۇشۇ مەن يۇقىرىدا دېگەن مەرھۇم ئابدۇرېھىم ئۆتكۈر ئاكىمىز بولسۇن، دادام بولسۇن، ھاجى ياقۇپلار ۋە شۇنىڭغا ئوخشىغان زىيالىي يازغۇچىلىرىمىز ناھايىتى ياخشى ھەمكارلىشىپ، شۇ ۋاقتىدا مۇشۇ 80-يىللاردىن 90-يىللارغىچە بولغان مۇشۇ 10 يىل ئارىلىقتا نۇرغۇنلىغان ئەسەرلەرنى ئېلان قىلىپ، مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى زادى ئۆزىنى بىلىش، ئۆزىنىڭ مۇستەملىكە ھالەتلىكىنى بىلىش، ئازادلىققا بىر يېتەكلەش، مۇستەقىللىققا يېتەكلەشتەك مۇشۇنداق ئىدىيە سىڭدۈرۈلگەن ئەسەرلەر ئارقىلىق جەمئىيەتكە ناھايىتى بىر قىسىم تەسىرلەرنى قىلدى. ئۇ مەيلى قانداق ھالەت، مەيلى مۇتلەق بولسۇن، مەيلى نىسپىي بولسۇن. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن 89-يىلى 10-ئايدا ئۇيغۇرلار نەشر قىلىندى. ئۇنىڭدىن بۇرۇن ھونلار، ماۋۇ قەدىمكى ئۇيغۇر ئەدەبىيات تارىخى، بۇلار نەشر قىلىنغان. 89 10-ئايدا بۇ ئۇيغۇرلار نەشر قىلىنغاندىن كېيىن، ئۆزىمىزنىڭ ئىچىدىن چىققان مىللىي خائىنلار بۇنى تەرەپ-تەرەپتىن دوكلات يازدى ئاپتونوم رايونلۇق پارتكومغا. شۇڭا بۇ كىتاب چەكلەندى. 90-يىلى رەسمىي بۇ كىتابنى ئارخىپ تۇرغۇزۇپ، بۇ ئۈچ كىتابنى ئارخىپ تۇرغۇزۇپ، بۇنى تەرجىمە قىلىپ خىتايچىغا. ھەتتا ئىچكىرى ئۆلكىلەردە مۇتەخەسسىسلەرنى تەكلىپ قىلىپ، بۇنى تەكشۈرىمىز دېگەن نامدا، 91-يىلنىڭ 2-ئايدا بۇ ئۈچ كىتاب ھەققىدە رەسمىي تەنقىدلەشنى ئېلىپ باردى. شۇنىڭ بىلەن بۇ بىزنىڭكى بىر مەزگىل 10 يىللىق مەدەنىيەت گۈللىنىش ئەمدى ھالىتىمىزگە خاتىمە بېرىلدى شۇ ۋاقتىدا. شۇڭا دادامنىڭ ئۆكۈمەتكىمۇ مۇشۇ ئۇنۋانلىرىنى ئېلىپ تاشلاپ، يېزىش ھوقۇقىنى ئېلىپ تاشلىۋەتتى. دادام شۇ 91-يىلدىن بېشىدىن باشلاپ شۇڭا بارلىق يېزىش ھوقۇقىدىن مەھرۇم قالدى. 2001-يىلى 11-سېنتەبىردە، مەن 96-يىلى چىقىپ كەتتىم. 11-سېنتەبىردە دادام بۈگۈنكى كۈندە مانا 20 يىل بولدى. خوش، خوش. ئەمدى شۇ ئۇ ئادەمگە ئۆزىنىڭكى مۇشۇ ئىزدەنگەن، ئۆمۈرلۈك غايىسى بولغان ئۇيغۇرلارنىڭ ئازادلىقى، مۇستەقىللىقىنى كۆرەلمەي، ئەمدى كۆزى ئوچۇق كەتتى دېسەكمۇ بولىدۇ، شۇڭا ئۇ دۇنياغا سەپەر قىلدى. مېنىڭكى ئەمدى دادام ھەققىدە بېرىدىغان مەلۇماتىم مۇشۇنچىلىك ئەمدى. كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن پۈتۈن ھاياتىنى تۇرغۇن ئالماس ئەپەندىنىڭ، مەرھۇم تۇرغۇن ئالماس ئەپەندىنىڭ ھاياتىنى ئوقۇغان ۋاقتىمىزدا، بۇ باشتىن كەچۈرگەن نەرسىنى قىسقىچە بىر شەكىلدە ئوقۇغان ۋاقتىمىزدىمۇ ئىنساننى ھەقىقەتەن بىر توختىماستىن كۈرەش ھاياتى، بىر يەردىن ئەمدى قۇتۇلۇپ تۇرسا، يەنە بىر پالاكەت مىللەتنىڭ ئۈستىگە كېلىۋاتقان مۇشۇنداق بىر قاتمۇقات قىيىنچىلىقلارنىڭ ئىچىدىمۇ يەنە قىلچىلىك باش ئەگمىگەن بىر جەسۇرلۇقىنى پۈتۈن شېئىرلىرىدا كۆرۈۋالغىلى بولىدۇ، مىللەتنى ئويغىتىش ئۈچۈن قىلىۋاتقان. بۇنى كۆرىمىز. ئەلۋەتتە، سىز بۈگۈن پروگراممىنىڭ بېشىدىمۇ دەيتتىم، بۈگۈن 11-سېنتەبىر كۈنى پروگراممىنى ئۆتكۈزۈشىمىزدىكى سەۋەبمۇ تۇرغۇن ئالماس ئەپەندىنىڭكى بۈگۈن ۋاپاتىنىڭ 20-يىلى مۇناسىۋەت ئۇدۇل كېلىدۇ. بۇ مۇناسىۋەت بىلەن ئەلۋەتتە مەرھۇمنى ئاللا رەھمەت ئاتا قىلىشىنى، جەننەتتىن ماكانىنى قىلىشىنى تىلەيمىز. كىتابى ھەقىقەتەن شۇ چەت ئەلدىمۇ ئۇيغۇرلار دەپ چىققان بۇ كىتابى، ئۈچ كىتاب بىرلەشتۈرۈپ چىقىلغان بۇ كىتابنى ھەر بىر ئۇيغۇر چوقۇم ئوقۇپ چىقىشى كېرەك بولغان كىتابلارنىڭ جۈملىسىدىن. بولۇپمۇ بۇرۇن شائىرلىق بىلەن ئۆتكەن بولسىمۇ، مۇشۇ 80-يىللاردىن كېيىن تارىخ نېمىسىگە ئاتلاپ ئۆتكەنلىكىنى پروگراممىمىزنىڭ داۋامىدا ئىنشائاللا دەيمىز. نېمە ئۈچۈن بۇ تارىخقا يۆتكەلدى ئۆزىنىڭكى يۆنىلىشىنى دېگەن توختىلىمىز. خوش، ھۆرمەتلىك دوكتور، ئەمدى مۇشۇ تۇرغۇن ئالماسنىڭكى تۇنجى ئەدەبىي ئىجادىيىتى قاچان باشلانغان، بۇ يەردىن كىرگەن بولساق. كېيىن تۇرغۇن ئالماس ئەپەندىمنىڭ بۈگۈن ۋاپاتىنىڭ 20 يىللىقى. مەن شۇ مۇناسىۋەت بىلەن مەرھۇمنىڭ روھىغا جانابى ئاللادىن جەننەت تىلەيمەن. خوش. پۈتكۈل ئائىلىسىگە، دوستۇم قۇتلۇق ئالماسقا سەبر تىلەيمەن. تۇرغۇن ئالماس يالغۇز بىر تارىخچى، يالغۇز بىر شائىر ئەمەس. ئۇيغۇرغا ئۆزىنىڭ كىملىكىنى ئاڭلاتقان، ئۆزىنىڭ جەڭگىۋار شېئىرلىرى بىلەن ئۇيغۇرنى ئابدۇخالىق ئۇيغۇردىن كېيىن ئويغاتقان مىللىي شائىرىمىز. خوش. يەنى تۇرغۇن ئالماس ئەپەندىم ئۆزىنىڭكى ياشلىق ۋاقتىدا بولسۇن ۋە ھاياتىنىڭ ئاخىرىغىچە بولسۇن، شەرقىي تۈركىستان مۇجادىلىسى ئۈچۈن ئەڭ ئاخىرقىسى نەپسىگىچە تەسلىم بولمىغان، خىتاي كومپارتىيىسىگە تەسلىم بولمىغان، خىتاي كومپارتىيىسىنىڭ ئىرادىسى بويىچە ئىش كۆرمىگەن بىردىنبىر مىللىتىمىزنىڭ روھىي تۈۋرۈكلىرىدىن بىرى. يۇقىرىدا دوستۇم قۇتلۇق ئالماسمۇ ئېيتىپ ئۆتتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى مىللىي روھى، مىللىي روھىنىڭ تۈۋرۈكى دەيدىغان تۇرغۇن ئالماس، ئابدۇرېھىم ئۆتكۈر، ھاجى ياقۇپ ئانات، بۇلار مىللىي تۈۋرۈكلەردى. شۇ ۋاقىتتا ھەر قانداق ئىنسانلار بۇلار بىلەن ئۇچرىشىش، بۇلاردىن مەنىۋى زوق ئېلىشنى ئويلايتتى. مانا شۇ بۈيۈكلىرىمىزدىن بىرى بولغان تۇرغۇن ئالماس. تۇرغۇن ئالماسنىڭكى دۇنيا قارىشى، مىللەتنىڭ كېلەچىكىگە بولغان قارىشى بەزى بۈيۈكلىرىمىزدىن پەۋقۇلئاددە پەرقلىق بولغانلىقى ئۈچۈن ئۇنى مىللىي قەھرىمانىمىز. شېئىرىيىتىدىكى، يەنى 46-يىلى يازغان شېئىرىيەتتە قازانغان. خوش. يەنى قايتمايمىز دېگەن شېئىر بىلەن باشلايدىغۇ؟ ئەۋەت. تەنلىرىم ياپراق دېگەن شېئىرى. تەنلىرىم ياپراق دېگەن شېئىرى 46-يىلى يېزىلغان شېئىر. 46-يىلدا، يەنى ئابدۇخالىق ئۇيغۇر 1921-يىلى ئويغان دېگەن شېئىرنى يازدى. ھەي پەقىر ئۇيغۇر ئويغان، ئۇيقۇڭ يېتەر، ئەمدى كەتسە سەندە جان يوق، مال يوق، جان كېتەر دېدى. 25 يىلدىن كېيىن مىللىي شائىرىمىز تۇرغۇن ئالماس نېمە دېدى؟ تەنلىرىم ياپراقتا. ئويغان ھەي يارىم، رەقىبلەر يامان، گەر ئويغانمىساڭ يىغلاتۇر زامان. مېنىڭ چىرايىم سارغايدى سامان، ئەمدى مەن كەتتىم، سەن قالغىن ئامان. مىللەتكە خىتاب قىلىۋاتىدۇ. يەنى تۇرغۇن ئالماسنىڭ بۇرادىكى يار كەلىمىسى شېئىرىيەتتىكى كلاسسىك ئەدەبىياتتىن پايدىلانغان ئابدۇرېھىم نىزارى، ناۋايى ئەسەرلىرىدە بىز كۆرىمىز. يەنى بۇ يەردىكى يار بولسۇن، سۆيگۈ، ئىشتىياقنى ئىپادىلىگەن بىلەن، 46-يىلدىكى شائىرىمىزنىڭ، مىللىي شائىرىمىزنىڭ بۇ مىسرالىرى ۋەتەنگە بولغان سۆيگۈسى. يەنى تەنلىرىم ياپراق، بىر ۋەتەننىڭ ۋۇجۇدىنىڭ ياپراق كەبى بولغانلىقىنى ئىپادىلەۋاتىدۇ يەنى. بۇ شېئىرلاردا مەسىلەن، تەنلىرىم ياپراق تىترەپ توختىدى، يۈرىكىم دەردلىك ئەركىن سوقمىدى. چۈنكى ھەي يارىم، سېنىڭ ھالىڭنى كۆردۈم پىغاندا غۇنچە چاغىڭنى. ئاستىلاپ باسىپ 15كە كىردىم، يەنىمۇ دەھشەت بەستى پەلەكنى. يەنى ئۇيغۇرنىڭ ھالىنىڭ يەنە تېخىمۇ بەك زور ھايات ئىچىدە بولۇۋاتقانلىقىنى، دۈشمەننى بىلمەي دوستۇم دەپ يۈرۈپ، بىر زالىم قانخور ئەزدى يۈرەكنى. نەق بۇ ۋاقتىدا ئىككىنچى جۇمھۇرىيىتىمىز مەغلۇبىيەتكە ئۇچرىغان. دۈشمەننى بىلمەي دوستۇم دەپ يۈرۈپ، يەنى بىر مىللەتنىڭ جۇمھۇرىيىتىنىڭ ۋەيران بولۇش تارىخىنى ئىككى مىسرا بىلەن ئىپادىلىگەن. دۈشمەننى بىلمەي دوستۇم دەپ يۈرۈپ، بىر زالىم قانخور ئەزدى يۈرەكنى. يەنى ئۇ ۋاقتىدىكى بىزنىڭ خەلقىمىزنىڭ سوۋېتلار ئىتتىپاقى بولسۇن، ئىلگىرىكىلەرنىڭ گومىنداڭغا بولسۇن ئىشەنچىسى، دوستلۇق ئورنىتىش ئارقىلىق جۇمھۇرىيىتىمىزنىڭ ئەسلىگە كېلىشىگە بولغان تىلەكلىرىنىڭ دۈشمەننى بىلمەي دوستۇم دەپ يۈرۈپ، بىر زالىم قانخور ئەزدى يۈرەكنى. ئەڭ ئاخىرقى مىسراسىغا قارىساق، ئويغان ئەي يارىم، رەقىبلەر يامان، گەر ئويغانمىساڭ يىغلاتۇر زامان. مېنىڭ چىرايىم سارغايدى سامان، ئەمدى مەن كەتتىم، سەن قالغىن ئامان. قەدىرلىك يارىم، سۆيگەن ئامرىقىم، ئەمدى مەن كەتتىم، سەن قالغىن ئامان. يەنى تۇرغۇن ئالماس ئابدۇخالىق ئۇيغۇردىن كېيىن، 25 يىلدىن كېيىن ئۇيغۇرغا ئويغىنىش ھەققىدە خىتاب قىلغان مىللىي شائىرلىرىمىزدىن بىرى. يەنى ئۇيغۇر تۇرغۇن ئالماسنىڭ شېئىرىيەتتىكى بۈيۈكلۈكى، تەنلىرىم ياپراق ناملىق شېئىرى. تۇرغۇن ئالماس پۈتۈن ئۆمرىدە نەشر قىلغان ئىككى شېئىرلار توپلىمى بار. تاڭ سەھەر، تارىم بويىدا دېگەن. ئەمما تەنلىرىم ياپراق دېگەن شېئىرى ھازىرغىچە خەلق ئارىسىدا، پۈتۈن ئوتتۇرا ئاسىيادا بولسۇن، ھەر يەردە بۇ خەلق قەلبىدىن سۆيلەپ ئوقۇپ كەلمەكتە. تەنلىرىم ياپراق شېئىرىنى ئوقۇشنى، يەنى بىز ئۇيغۇرلار بۇ ناخشىدىن نېمە ئۈچۈن زوق ئالىمىز دېگەندە، بىر جۇمھۇرىيەتنىڭ ۋەيران بولۇشى، شەرقىي تۈركىستاننىڭكى مۇستەملىكە بولۇشىدىن ئىبارەت. بۇنى مۇشۇ شېئىر ئارقىلىق تونۇپ يېتەلەيمىز. تۇرغۇن ئالماسنىڭكى ئۆزىنى نېمە ئۈچۈن، يەنى مىللەتنى تونۇتتى دېگەن ۋاقتىمىزدا، 85-يىلغىچە بولغان ئارىلىقتا شەرقىي تۈركىستان تۇپرىقىدا ياشاۋاتقان ئۇيغۇر ئۆزىنىڭ كىملىكىنى بىلمەيدۇ. ئۇيغۇر زادى قانداق مىللەت؟ ئۇ ئۇيغۇرلار نەدىن كەپ چىققان؟ ئۇيغۇرنىڭ تارىخى، ئېتنىك باغلىنىشلىرى، ھونلار كىملەر؟ ھونلار بىلەن بىزنىڭ باغلىنىشىمىز قانداق؟ قەدىمكى ئۇيغۇر ئەدەبىياتى دېگەن نېمە؟ سىستېمىلىق بىزدە بىر كىتاب بولمىغان شۇغىچە بولغان. تۈركىيەدىن كەلگەن، ئوتتۇرا ئاسىيادىكى تەتقىقاتچىلارمۇ شۇنى قىلغان. 85-يىلى تۇرغۇن ئالماس قەدىمكى ئۇيغۇر ئەدەبىياتىنى قەشقەر ئۇيغۇر نەشرىياتىدا 10-ئايدا نەشر قىلدۇردى. يەنى 86-يىلى 10-ئايدا ھونلارنىڭ قىسقىچە تارىخى نەشر قىلىندى قەشقەر ئۇيغۇر نەشرىياتىدىن. 89-يىلى 10-ئايدا ياشلار نەشرىياتى تەرىپىدىن ئۇيغۇرلار ناملىق بۈيۈك ئەسىرى مەيدانغا كەلدى. ھونلارنىڭ قىسقىچە تارىخى، قەدىمكى ئۇيغۇر ئەدەبىياتىنى ئوقۇغاندىن كېيىن، شەرقىي تۈركىستاندىكى ھۆرلۈككە ئىنتىلىۋاتقان مىللەتنىڭ ياشلىرىمىزنىڭكى دۇنياۋى، يەنى مىللەتنىڭ كەلگۈسىگە بولغان قاراشلىرى ئۆزگەردى. شۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستانغا قارايدىغان بولسىڭىز، شەرقىي تۈركىستاندا نۇرغۇنلىغان نامايىشلار بارلىققا كەلدى ئوقۇغۇچىلارنىڭ. مىللەت ئۆزىنىڭ كىملىكىنى تونۇدى. مىللەت ئۆزىنىڭ كىملىكىگە ساھىب چىقىشنى ئويلىدى. نۇرغۇنلىغان ئالىي مەكتەپ ئوقۇغۇچىلىرى نامايىشلارنى تەشكىللىدى، نامايىشلار مەيدانغا كەلدى. ئىسلام ئىنستىتۇتى دەيمىز، شۇ ئوقۇغۇچىلار نامايىشلارنى مەيدانغا كەلتۈردى. ھەتتا 90-يىلنىڭ ئۆزىدە بارىن ئىنقىلابى، يەنى بارىندىكى مۇجاھىدلىرىمىز ئۆزىنىڭ قەھرىمانلىقىنى كۆرسەتتى. بىر مىللەتتىكى بۇنداق قەھرىمانلارنىڭ، ئوقۇغۇچىلارنىڭ نامايىش قىلىشى مىللەتكە تۇرغۇن ئالماس كەبى مىللىي روھىمىزنىڭكى تۈۋرۈكى بولغان ئىنسانلارنىڭ ئەسەرلىرى مىللەتكە قان بەردى، كۈچ بەردى. مانا شۇ ئەسەرلەردىن ئېنېرگىيە ئالغان ئۇيغۇر خەلقى ئۆزىنىڭ كىملىكىنى ۋە جۇمھۇرىيىتىنى ئەسلىگە كەلتۈرۈشكە ئاتلاندى. يەنى 85-يىلدىن كېيىن بۇ ئەسەرلەر ئېلان قىلىنغاندىن كېيىن، ئۇيغۇرلارنىڭكى شەرقىي تۈركىستان تۇپرىقىدىكى ئۆزىنىڭ كىملىكىنى تونۇشى، ئۆزىنىڭكى ھونلارنىڭ كېلىپ چىقىشى، تۈركلەر بىلەن بولغان باغلىنىشتىن ئىبارەت بۇ بۈيۈك بىر مىللەت ئۆزىنىڭ كىملىكىنى تونۇپ، ئۆزىنىڭ جۇمھۇرىيىتىنى ئەسلىگە كەلتۈرۈش ئۈچۈن ئوخشىمىغان شەكىللەردە مۇجادىلىسىنى ئېلىپ باردى. ئەمما ئۈچ كىتابنى نەشر قىلغاندىن كېيىن تۇرغۇن ئالماسنىڭكى خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن باستۇرۇلۇشى دەھشەت بولدى. مەسىلەن، 86-يىلى، 85-يىلى قەشقەر ئۇيغۇر نەشرىياتى ھونلارنىڭ قىسقىچە تارىخى، 86-يىلى قىسقىچە ئۇيغۇر قەدىمكى ئەدەبىياتى دېگەننى نەشر قىلغاندىن كېيىن، بۇ ئىككى كىتابنى نەشر قىلغان قەشقەر ئۇيغۇر نەشرىياتىنىڭ مەسئۇلى شېرىپجان ئاكامنى، ئىسلامجان شېرىپنى ۋەزىپىسىدىن ئېلىپ تاشلىدى. ئىسلامجان شېرىپمۇ پەلسەپەچى، ئاتاقلىق بىزنىڭ بۈيۈك ئالىملىرىمىزدىن بىرى. خوش، خوش. ئىسلامجان شېرىپنىڭ كۆپلىگەن ئەسەرلىرى بار. قەشقەر ئۇيغۇر نەشرىياتىنىڭ رەھبىرى. شۇلارنىڭ دەستىكىدە نەشر قىلىنغان ئەسەرلەر بولغانلىقى ئۈچۈن ئۇ ئادەمنى ۋەزىپىسىدىن ئېلىپ تاشلىۋەتتى. 89-يىلى 10-ئايدا نەشر قىلىنغان، ياشلار نەشرىياتىدا نەشر قىلىنغان ئۇيغۇرلار ناملىق كىتاب 89-يىلى 10-ئايدا نەشر قىلىنىشى بىلەنلا 1-ئايدا بۇ كىتابنى تارقىتىشنى توختاتتى. ھەتتا ئىسكىلاتتا بار، مېنىڭ شۇنداق ئېسىمدە بار. شۇ ۋاقىتتا ئىسكىلاتتا قاپ قالغان ئۇيغۇر خەلقىنىڭ، يەنى نەشرىيات ساھەسىدە ئىشلەۋاتقان ئاجايىپ جەڭگىۋار ئىنسانلىرىمىز بار. 3000 پارچە كىتاب قاپتىكەن، مانا ئەتە چىقىپ كۆيدۈرۈۋېتىدۇ ما كىتابنى. ما كىتابنى تارقىتىلىپ بوپتۇ دېمەكچىدۇق، ماشۇنى ئىسكىلاتتا يۆتكىۋېتەيلى دېدى. 3000 پارچە كىتابنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ياشلار نەشرىياتىدىن بىز ئەكېلىپ، ئۈرۈمچىدىكى بىر قەشقەرلىك شورپا ساتىدىغان بىر تىجارەتچىنىڭ دۇكىنىغا قويۇپ، قەشقەر، خوتەن، ئاقسۇلارغا شۇنداق تارقاتقان ئۇ كىتابلارنى. شۇ كىتابلار شۇنداق تارقىلىپ كەتكەن. يەنى شۇ نەشرىيات ساھەسىدىكى شۇ كىتابلارنى ئىشلىگەن ئىنسانلار مۇشۇ كىتابلار كۆيدۈرۈلۈپ كەتمىسۇن، مۇشۇ كىتابلاردىن خەلقىمىز مەنىۋى ئوزۇق ئالسۇن دېگەن شەكىلدە بۇ كىتابلارنى ھەر قايسى يەرلەرگە تارقىتىۋەتكەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ھەتتا شۇ كىتابنى شۇ ۋاقىتتا قەشقەرگە كۆتۈرۈپ ئەپ، بىزگە تارقىتىش بەرگەن بىر يېقىن ئاغىنىمىز بار. مۇشۇ زەيتۇنبۇرنىدا ياشايدۇ. پات-پات شۇ ۋەقەلىكلەرنى ئەسلەپ تۇرىدۇ. يەنى بۇ كىتابلار چىقىرىلغاندىن كېيىن خىتاينىڭكى شەرقىي تۈركىستان تۇپراقلىرىدا تۇرغۇن ئالماسلىققا بولغان باستۇرۇشتىن سىرت، ئۇيغۇر خەلقىگە بولغان باستۇرۇش يەنە ئېشىپ باردى. يەنى ئوقۇغۇچىلار ھەرىكىتى، بارىن ئىنقىلابى قاتارلىق ئۇيغۇرلارنىڭ مۇجادىلىسىنى خىتاي ھۆكۈمىتى تۇرغۇن ئالماستىن كۆردى. تۇرغۇن ئالماس باشلىق كىشىلەر مۇشۇنداق ئەسەرلەرنى يازغانلىقى ئۈچۈن، تۇرغۇن ئالماسنىڭ ئەسىرى بۇ مىللەتنىڭ مۇجادىلىسىگە بىر تۈرتكە بولدى، كۈچ كەلتۈردى دېگەن قاراش بىلەن ئاپتونوم رايونلۇق تەشۋىقات بۆلۈمى پارتكومنىڭ مەخسۇس تۇرغۇن ئالماسنى تەنقىدلەش كومىتېتلارنى قۇرۇپ، تۇرغۇن ئالماسنى تەنقىدلەش ئىدارە-ئىدارىلاردا چارشەنبە كۈنلۈكتە ئۆگىنىشتى. ھەتتا مەن تۇرغۇن ئالماسنىڭ ئوغلى ئازات ئالماس بىلەن بىللە ئىشلەيمەن، قۇتلۇق ئالماسنىڭ ئاكىسى. بىزنىڭ يىغىنىمىزدا، خەلق نەشرىياتىدىكى يىغىندا، چۈشتىن كېيىنلىكتە چارشەنبىدە تۇرغۇن ئالماسنى پىپەن قىلىش، يەنى كۈرەش قىلىش، تۇرغۇن ئالماسنىڭ ئەسەرلىرىنى تەنقىدلەش يىغىنىنى ئۆتكۈزىمىز. ئازات ئاكام قېشىمدا ئولتۇردى ئوغلى. سۈكۈت ھالەتتە ئولتۇرىمىز، چىقىپ كەتكەندىن كېيىن ھەممىمىز ئۆزىمىزنىڭ پىكىرلىرىنى قىلىمىز. تۇرغۇن ئالماستا ئۈچ كىتابى ھەققىدە شىنجاڭ گېزىتى باش ماقالىلارنى ئۈزۈلدۈرمەي 15 كۈنگىچە بۇ ماقالىلارنى بەردى. يەنى بۇ ئەسەرلەرنى ئوقۇغان نۇرغۇنلىغان ئادەملەرنىڭ تەنقىدلەش ئېلىپ بېرىش، ھەتتا 89 10-ئايدا ياشلار نەشرىياتى نەشر قىلىنغان بۇ كىتابنى غوجا ئەخمەت ئابدۇللا دېگەن بىر نەشرىياتنىڭ مەسئۇلى، شۇ ئادەمنىڭ ۋەزىپىسىنى ئېلىپ تاشلىۋەتتى. چۈنكى شەرقىي تۈركىستاندىكى سىياسىي ئاتموسفېرا، ئۇيغۇرلارنىڭ مۇجادىلىسىنىڭ 85-يىلدىن 89-يىلغىچە بولغان ئارىلىقتا تۇرغۇن ئالماستىن ئىبارەت بۈيۈك تارىخچىمىز، مىللىي شائىرىمىزنىڭكى، ئىنقىلابچىمىزنىڭ بۇ ئەسىرى تۈرتكىلىك رول ئوينىغانلىقى ئۈچۈن خىتاي كومپارتىيىسى نۇقتىلىق ھالدا تۇرغۇن ئالماسقا باستۇرۇشنى ئېلىپ باردى. تۇرغۇن ئالماس ئەپەندىمنىڭ يەنى بۇ سىياسىي كۈرەشلەرگە مۇجادىلىسى، كۈچلۈك بۇ ئىرادىسىنى باش ئەگدۈرەلمىدى. ئەمما سالامەتلىكى يىللارنىڭ ئۆتۈشى بىلەن پەسىيىپ ماڭدى. مەسىلەن، بۇ يەنى ئۆزىنىڭكى زېھنىگە قاتتىق تەسىر قىلغانلىقى ئۈچۈن چوڭ مېڭە جىگىلەش كېسىلىگە گىرىپتار بولدى. مەسىلەن، ئۆزىنىڭ ئۆيىدىن چىقىپ كېتىپ بىر يەرگە بىر نېمە ئالماقچى بولۇپ، ئۆيىنى قايتىپ تاپالمايدىغان مۇشۇ شەكىللەردىكى بىر ئەھۋاللار قىلدى. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇيغۇر خەلقى خىتاينىڭ شۇ بېسىمىغا قارىماي، بىزنىڭ تېبىبلىرىمىز، نۇرغۇنلىغان دورىگەرلىرىمىز تۇرغۇن ئالماسنىڭ ھاياتىنى قانداق قىلساق ساقلاپ قالىمىز؟ مۇشۇ ئادەمگە قانداق ياخشى دورىلارنى ياساپ بېرىمىز دېگەننى ئويلاپ، ھەر دائىم تۇرغۇن ئالماسنى خەلق قوينىغا ئېلىپ، تاشلىۋەتمەي، خەلق قوينىدا ياشىغانلىقى ئۈچۈن ئۆمرىنىڭ ئاخىرىغىچە ئۆزىنىڭكى ھايات مۇجادىلىسىنى قىلالىدى. مەسىلەن، تۇرغۇن ئالماس ۋاپات بولغان كۈن. خوش. ۋاپات بولغان كۈننىڭ ئۆزىدە شەرقىي تۈركىستان تەۋرەپ كەتتى. شەرقىي تۈركىستان، 2001-يىلى 9-ئاينىڭ 11-كۈنى. تۇرغۇن ئاكام ئەتىگەندە ۋاپات بولۇپ كەتتى. ۋاپات بولۇپ كەتكەندىن كېيىن، يەنى خىتاي ھۆكۈمىتىنىڭ بىرىنچى قىلغان ئىشى نېمە؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تۇرغۇن ئاكام ۋاپات بولۇپ كەتكەندىن كېيىن، تۇرغۇن ئاكامنى دەپنە قىلىش بىر ھەيئىتى قۇردى. ئۇ ۋاقتىدا قۇتلۇق ئامېرىكىدا بولغانلىقى ئۈچۈن بۇ ئىشلاردىن تولۇق خەۋىرى يوق. ئازات ئاكامنىڭ يېنىدا بىز ئاشۇ 24 سائەتتەك بار ئائىلىسىنىڭ. چۈنكى بۇ ئىككى ئائىلە بىلەن بىزنىڭ ئائىلىمىز بىلەن قۇتلۇقنىڭ دادىسى، ئاغىنە يېقىن ئائىلىلەردىن بولغانلىقى ئۈچۈن بىز ئۇ ئائىلىنىڭكى بۇ ئۆلۈمىدە يېنىدا بولدۇق. ئۇ كۈنى نېمە ئىش قىلدى خىتاي ھۆكۈمىتى؟ چۈشلۈك پېشىن نامىزىغا تۇرغۇن ئالماسنى يەرلىك قويۇش پىلانلاندى. ئائىلىسىنىڭ تەلىپى ۋە دوست-يارانلىرىنىڭ تەلىپى بويىچە. ئەمما خىتاي ھۆكۈمىتى پېشىن نامىزىغا ئەمەس، ئەسىر نامىزىغا چىقىڭلار دېدى. چۈنكى پېشىن نامىزىغا چىقسا، ئۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭ مەركىزى ئولتۇراقلاشقان ياڭخاڭدىكى، يەنى نوغاي مېچىتى چۈشۈرىدۇ. پۈتۈن ھەممە ئادەم 12دە مېيىت ئۇ يەرگە كەلگەندىن كېيىن، پۈتۈن ئادەم خەۋەر تېپىپ، چۈشلۈك تاماقلىرىغا بارماي، بۇ مېيىت قاتنىشىدۇ، بۇ مېيىتكە قاتنىشىدىغانلارنىڭ سانى ئېشىپ كەتمىسۇن دەپ، خىتاي بۇنى كونترول قىلىش يۈزىسىدىن پېشىن بىلەن ئەسىر ئارىلىقىدا قىلسا، ئەسىر ئارىلىقىدا ھەممە ئادەم خىزمەت قىلىۋاتقان، كىشىلەرنىڭ خەۋەر تېپىشى تەس بولىدۇ. شۇنىڭغا ئەسىر نامىزىغا ئورۇنلاشتۇردى. ھەتتا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئالىي مەكتەپلەرنىڭ ئىشىكلىرىنى تاقىۋەتتى. ئوقۇغۇچىلارغا ئۇقتۇرۇش قىلىپ، تۇرغۇن ئالماسنىڭكى مېيىت نامىزىغا بارماسلىق. سىياسىي بېسىملارنى قىلدى. شۇ ئەتراپتىكى جىنازا نامىزىغا قاراپ تۇرىمىز بىز شۇ ۋاقتىدا. ئەسىرگە كەلدى خىتاي ھۆكۈمىتىنىڭ. يەنە شۇنىڭدىمۇ نۇرغۇنلىغان ئادەملەر قاتناشتى. نۇرغۇنلىغان ئادەملەر تەكبىرى بىلەن ئۆزىنىڭ شائىرىغا، مىللىي قەھرىمانىغا، تارىخچىسىغا بولغان سۆيگۈسىنى كۆتۈرۈپ بېشىدا تاۋۇتنى ئەپ مېڭىپتۇ. ماشىنىغا سېلىپ، ۋاي، ئىچكە كېتىڭلار، قاتناشقا تەسىر يېتىدۇ دېسىمۇ، جەڭگىۋار ياشلىرىمىز ئەڭ ئاخىرقى تۇپراققىچە، ئۇزاتقىچە، يەنى بېشىدا كۆتۈرۈپ بۇ تاۋۇتنى چىقتى. يەنى تۇرغۇن ئالماسنىڭكى ئۆلۈم تا شۇ قەبرىستانلىققىچە. قەبرىستانلىققىچە، گۈلساي قەبرىستانلىقى. شۇ ۋاقىتقىچە بولغان قەھرىمانلىقى، يەنى باش ئەگمەس مۇستەھكەم پولاتتەك ئىرادىسى، بۈيۈك ئەسەرلىرى، يەنى ئابدۇخالىق ئۇيغۇردىن كېيىن ئۆزىنىڭ تەنلىرىم ياپراق ناملىق شېئىرلىرى بىلەن خەلقنى ئويغىتالىغان. يەنى بۇنىڭدىن 75 يىل ئىلگىرى خەلقنىڭ بۈگۈنكى ھالىتىنى كۆرەلىگەن مىللىي شائىرلىرىمىز ئابدۇخالىق ئۇيغۇردىن كېيىن. خوش، خوش. ئۇنىڭدىن كېيىن ئۈچ پارچە ئەسىرى بىلەن ئۇيغۇرغا ئۆزىنىڭ كىملىكىنى تونۇتقان، ئۇيغۇرغا ئۆزىنىڭ تارىخىنى ئاڭلاتقان يېتۈك تارىخچىمىز دېيىشىمىزدىكى سەۋەب تۇرغۇن ئالماس ئەپەندىمنىڭ ئۆزىنىڭكى پىداكار جەڭچىلىكى، يەنى ئىككىنچى جۇمھۇرىيەتنىڭ قەھرىمانلىرى. ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭ شېئىرىيەتتىكى پولاتتەك مىسرالىرى. خوش. تارىختىكى بۈيۈك تارىخىي مىراسلارنى، يەنى تارىختىكى خىتاي تارىخلىرىدىن ئالغان، رۇس تارىخلىرىدىن ئالغان مەنبەلەردىن پايدىلىنىپ تۇرۇپ، بىر مىللەتنى ئۆزىنى ئۆزىگە تونۇتتى. شۇ ۋاقىتقىچە بولغان ئارىلىقتا ئۇيغۇر دېگەن كىم، ئۇيغۇر نەدىن كەلگەن، ئۇيغۇرنىڭ قايسى ھونلار بىلەن قانداق باغلىنىشى بار؟ ئەلۋەتتە، بۇنىڭدىن ئاڭلايدۇ. سورۇنلاردىكى سىستېمىلىق بىر كىتاب بار، يوق ئىدى بىزنىڭكى. ئۆزىمىزنىڭ ئانا تىلىمىزدا. بۇ ئۈچ كىتاب چىققاندىن كېيىن ئۇيغۇر خەلقى ئۆزىنىڭ كىملىكىنى تونۇدى ۋە ئۆزىنىڭكى مۇجادىلىسى ئۈچۈن بەدەل تۆلەشكە ھازىرلىنىپ، كۆپلىگەن شەرقىي تۈركىستان تارىخىدىكى 85تىن 90گىچە نۇرغۇن ۋەقەلەر كېلىپ چىققانلىقى ئۈچۈن خىتاي ھۆكۈمىتى بۇ ئىشلارنىڭ پۈتۈن ئاچقۇچلۇق رول ئوينىغۇچىسى تۇرغۇن ئالماس دەپ، تۇرغۇن ئالماس ئەپەندىم كۆپ، يەنى جاپالارنى تارتتى. تۇرغۇن ئالماس ئەپەندىم 57-يىلدىن تارتىپ بېيجىڭدا تۇرۇۋاتقان ۋاقىتتا، رەھمەتلىك دادامنىڭ ماڭا سۆزلەپ بېرىشىچە، تۇرغۇن ئالماس ئەپەندىم، زىيا سەمىدى، داداملار بېيجىڭدىكى ئوقۇغۇچىلارنى يېتەكلەش، يەكشەنبە كۈنلۈكتە شۇ ئوقۇغۇچىلارنى توپلاپ، ئوقۇغۇچىلارغا ئۆزىنىڭ كىملىكىنى، دەرسلەرنى قانداق ئۆگىنىش، ۋەتەن، مىللەتكە بولغان سۆيگۈسىنى. يەنە شۇ يەردىمۇ، بېيجىڭدىمۇ زىيا سەمىدى، دادام، تۇرغۇن ئالماسنىڭ باشلىقىدا شۇ ئوقۇغۇچىلارنى ئورۇنلاشتۇرۇشتىن ئىبارەت بېيجىڭدىمۇ كۆپلىگەن ھەرىكەتلەرنى ئېلىپ بارغان. يەنى تۇرغۇن ئالماسنى بىز مىللىي قەھرىمانىمىز، ئىنقىلابچىمىز، مىللىي شائىرىمىز، يېتۈك تارىخچىمىز دېيىشىمىزدىكى سەۋەبلەر ئۆزىنىڭ مۇشۇ شەرتلەرگە ئۇيغۇن كېلىدىغان مەنىۋى ۋە ماددىي جەھەتلەردىن شەرتلەرنى ھازىرلىغانلىقى ئۈچۈن، مانا بۈگۈن بىز مەرھۇمنىڭ 20 يىللىقىنى خاتىرىلەپ ئۆتۈپتىمىز. ئىنشاللا روھى نۇر ئىچىدە بولغاي. خوش، خوش. ئامىن، ئامىن. دېگىنىڭىزدەك بولغاي ھەقىقەتەن. ئەلۋەتتە، پۈتۈن ھاياتى، 80 يىلغا يېقىن ھاياتىنى، ئوقۇش ھاياتىنى، مەسىلەن، بىر 20 يىل دەپ چىقىرىۋەتسەكمۇ، 15-20 يىل. پۈتۈن تا ۋاپات بولغۇچە بۇ مىللەت ئۈچۈن جان كۆيدۈرگەن، ياشلىق باھارىدىن تارتىپ ئۆتكەن بىر ھاياتنى بىر سائەتلىك پروگراممىنىڭ ئىچىدە سۆزلەپ بولۇش ھەقىقەتەن ئېغىر، تەس بىر ئىش. تا شېڭ شىسەينىڭ تۈرمىسىدىمۇ يېتىپ، ئۇ يەردە شۇ تۈرمىنىڭ ئىچىدىمۇ تۇتقۇن، غېرىب موماي، جەمىلە، ئىككى تامچە ياش دېگەن بۇ شېئىرلارمۇ ئاجايىپ بىر ئىنقىلابىي شېئىرلار. ئاجايىپ سەھنە ئەسەرلىرى بار. سەھنە ئەسەرلىرىدىمۇ، تۇرغۇن ئالماسنىڭ بەزى سەھنە ئەسەرلىرىگە دادام رېژىسسورلۇق قىلغان. ئۆزلىرى كۆپ يىللىق، ئۇزۇن يىللىق دوست بولغانلىقى ئۈچۈن، خوش، خوش. كۆپ تۇرغۇن ئالماسنىڭكى سەھنە ئەسەرلىرىدىكى ئالاھىدىلىكلەر ھەققىدە ۋە بېيجىڭدىكى پائالىيەتلىرى ھەققىدە رەھمەتلىك دادام يەنە كۆپ سۆزلەپ بېرەتتى. خوش. تۇرغۇن ئالماس، يەنى يالغۇز ئۆزى ئەمەس. ئوغلى ئازات ئالماسمۇ يېتىشكەن بىر تارىخچى، يېتىشكەن بىر ئەدەبىي تەرجىمان. يەنى تۇرغۇن ئالماسنىڭ ئوغلى تۇرغۇن ئۆزىلا ئەمەس، بۇ ۋەتەنگە بەدەل تۆلىشى. ئوغۇللىرى، پۈتۈن بىر ئائىلىسى بەدەل تۆلىگەن. ئازات ئالماس ئاكىمۇ تۈرمىدە ئۇزۇن ياتقان ۋە تۈرمىدىن چىققاندىن كېيىن ئىزچىل ئۆزىنىڭ تارىخ تەتقىقاتى، تەرجىمە ساھەسىدىكى مول نەتىجىلىرى بىلەن ھازىر شەرقىي تۈركىستاندا تونۇلغان تارىخچىلىرىمىز ۋە ئەدەبىي تەرجىمانلىرىمىزدىن بىرى. خوش، خوش. ئەمدى بىراز، يەنە بىراز ئېچىپ، ئەمدى تۇرغۇن ئالماس ئەپەندىنىڭ مۇشۇ گومىنداڭ تاجاۋۇزچىلىرى بىلەن بۇلارغا قارشى قىلغان كۈرەشلىرى، ئەلۋەتتە، شۇ قەلەم ئارقىلىق بولدى. مۇشۇ گومىنداڭ بىلەن ئىككىنچى جۇمھۇرىيەت ۋاقتىدا پاراڭلاش، بۇلار بىلەن سۆھبەتلىشىش نېمىسىدە بىر ۋەكىل بولۇپ سۆھبەتلەشكەنلىك مەسىلىسى تىلغا ئېلىندى ئەمدى. بۇنى بىراز ئاچقان بولساق. ھە، بولىدۇ. بۇنى ئەلۋەتتە ئوغلى قۇتلۇق ئالماس مۇكەممەل بىلىشى مۇمكىن. قۇتلۇق، بۇ ھەقتە بىر توختىلىپ ئۆتكەن بولساڭ سەن. قۇتلۇق ئەپەندىم، سىز بىراز مۇشۇنى ئاڭلىغان بولساق سىزدىن. بۇ نېمە، بىرلەشمە ھۆكۈمەت 46-يىلدا، ئەمدى 46-يىلدىن كېيىن، 9-ئايدا جاڭ جۇجۇڭ شۇ يىلى، 46-يىلى بۇ بىزنىڭكى جۇمھۇرىيەت كونترول قىلغان ئۈچ ۋىلايەتنى كۆزدىن كەچۈرىدۇ. خوش. كۆزدىن كەچۈرگەندە، دۆلەتنىڭكى ھەممە بەلگىلىرى، ئارمىيەنىڭكى دۆلەت بايرىقى، مىللىي ئارمىيەنىڭ فورمىلىرى ھېچقانداق ئۆزگەرمىگەن ھالەتتە تۇرىدۇ. جاڭ جۇجۇڭ بۇنىڭدىن ناھايىتى خاپا بولىدۇ، لېكىن ئامال يوق ئۇنىڭغا. بۇ موسكۋانىڭ ئورۇنلاشتۇرۇشى. خوش. ئاندىن كېيىن شۇنىڭ جاۋابەن جەنۇبتىكى مۇشۇ خىزمەتلەرنى كۆزدىن كەچۈرۈش ئۈچۈن بىرلەشمە ھۆكۈمەت ناھايىتى چوڭ بىر ۋەكىللەر ئۆمىكىنى، مۇشۇ ئەخمەتجان قاسىم، جاڭ جۇجۇڭلار بولغان ھۆكۈمەت تەشكىللەپ، جەنۇبنى بۇلار كۆزدىن كەچۈردى. بۇ 47-يىلى 4-، 5-ئاي مەزگىلىدە. خوش. شۇ ۋاقتىدا جاڭ جۇجۇڭلار مۇشۇ ئەخمەتجانلار قەشقەرگە بارغاندا، قەشقەر خەلقىنىڭكى قاتتىق قارشىلىققا ئۇچرايدۇ. نېمە ئۈچۈن قارشىلىققا ئۇچرايدۇ دېگەندە، ئۇ ۋاقتىدا 11 ماددىلىق بىتىمنىڭكى مۇشۇ ئىچىدە بەلگىلەنگەن جەنۇبتىكى سايلاملار، جەنۇبنىڭكى مۇشۇ سىياسىي ھاياتىغا مۇناسىۋەتلىك ماددىلار قەتئىي ئىجرا قىلىنمىغاندا، چۈنكى گومىنداڭنىڭكى ھۆكۈمرانلىق رايونلار بولغانلىقى ئۈچۈن ما جەنۇبتىكى يەتتە ۋىلايەت. بۇنىڭغا نارازىلىق بىلدۈرۈپ، قەشقەر خەلقى شۇ ۋاقتىدا جاڭ جۇجۇڭلارغا قارشى نامايىشلارنى ئۆتكۈزدى. شۇنىڭغا داداملار رەھبەرلىك قىپتىكەن-دە، ئەمدى. باشتا چىقىپ، خەلقنى باشلاپ. شۇ ۋاقتىدا ۋالىي مەھكىمىسىگە بېسىپ كەلگەندە مۇشۇ نامايىشچىلار، قەشقەر خەلقىنىڭكى ئۈچ ۋەكىلنى كۆرسىتىپ بەرگەن. مۇشۇ جاڭ جۇجۇڭ بىلەن سۆھبەتلەشكەن ۋاقتىدا ئەخمەتجانمۇ بار ئۇنىڭدا. شۇنىڭ ئىچىدە دادام بىر ئىكەندە، شۇ ئۈچ ۋەكىلنىڭ بىرى بولۇپ، قەشقەر خەلقىگە ۋاكالىتەن بۇ بىرلەشمە ھۆكۈمەتتىن كەلگەن جاڭ جۇجۇڭ، ئەخمەتجان قاسىملار بىلەن شۇ قەشقەر خەلقىنىڭ تەلىپىنى بۇلارغا يەتكۈزگەن، نارازىلىقىنى، نېمە تەلەپلىرى بار، قانداق نارازىلىقنى نامايىش قىلدى، بۇلارنى يەتكۈزگەندە، شۇ ۋاقتىدا تۇنجى قېتىم ئەخمەتجان بىلەن كۆرۈشۈپتىكەن دادام. ئەخمەتجان قاسىموۋىچ، سىزنى مەن ئاڭلىغان، لېكىن كىچىك، بەك ياش بالا ئىكەنسىز، مەن بۇنداق ياش دەپ ئويلىماپتىكەنمەن سىزنى دەپ چاقچاق قىپتىكەنچۇ دادامنى. شۇنىڭ بىلەن شۇ نامايىشنىڭ بېسىمى بىلەن جاڭ جۇجۇڭلار قەشقەردە تۇرالماي، چۈنكى مىللىي ئارمىيە كىرسۇن، جەنۇبقا يۆتكەلسۇن دەپ تەلەپلەر بار ئەمەسمۇ نامايىشچىلارنىڭكى ھېلىقى شوئارلىرىدا. ئاندىن كېيىن ۋالىي مەھكىمىسىگە بېسىپ كىرىش خەتىرى تۇغۇلغاندىن كېيىن جاڭ جۇجۇڭنى ئارقا ئىشىكتىن ئەپ كېتىپ، جاڭ جۇجۇڭ شۇ نارازىلىق بىلەن ئۈرۈمچىگە قايتىدۇ. مانا مۇشۇ پائالىيەتلەرگە رەھبەرلىك قىلغان دادام، باشچىلىق شۇ ئىنقىلابچىلار، ئاندىن كېيىن ئاۋۇ جاڭ جۇجۇڭ ۋەكىللىكىدىكى ئەخمەتجان قاسىملارنى ئۆز ئىچىگە ئالغان مۇشۇ بىرلەشمە ھۆكۈمەتنىڭكى ئۆلكىلىك ۋەكىللەر ئۆمىكى بىلەن سۆھبەت ئېلىپ بارغان ئۈچ ۋەكىلنىڭ ئىچىدىكى بىرسى شۇ دادام. بۇنىڭ جەريانى مانا شۇ قىسقىچە ئەمدى، جەريانى مۇشۇ. بۇ 47-يىلى 5-ئايدا بولغان ۋەقە، قەشقەر شەھىرى ئىچىدە. 5-ئايدا بولغان ۋەقە. خوش. مەن ئەمدى ۋاقىت مۇناسىۋىتى بىلەن بۇنى ئۇزۇن باشلىمىدىم، شۇ قىسقا بىر سائەت ئەمەسمۇ پروگرامما. توغرا. مەن بۇ گەپلەرنى ھېلىقى ئومۇملۇق خاراكتېرىنى ئېلىۋاتىمەن. بولدى، چۈشەندىم. ئەمدى دوكتور، مۇشۇ ھەقىقەتەن ئەمدى گومىنداڭنىڭكى تا، مەسىلەن، ئىشىنچى سەيدىن باشلاپ گومىنداڭنىڭ تۈرمىسىدە يېتىپ، پۈتۈن بۇلارنىڭكى قانداق نىيىتى بارلىقىنى، ۋەھشىيلىكىنى ئۆزىنىڭكى يازمىلىرىدا، شېئىرلىرىدا كۆرەلەيمىز ئەمدى. ناھايىتى بۇ مەزگىلدىكى مۇشۇ 45-يىلى 9-ئاينىڭ ئاخىرىدىن باشلاپ ماناس دەرياسىدا توختىتىپ قويۇلغان ئەسكەرلىرىمىز سوۋېتنىڭكى نېمىسى بىلەن. بۇ يەردىكى ئاچچىق تارىخلار ھەقىقەتەن ئەمدى ئىنساننىڭ ئىچىنى ئېچىشتۇرىدۇ ئەمدى. كېيىن سوۋېت مۇشۇ يەردە تۇتۇپ تۇرۇپ، 49-يىلى كوممۇنىستقا ئۆتكۈزۈپ بەرگەن بولدى بىزنىڭ ۋەتەننى، كوممۇنىستلارنى قوللاپ. ئەمدى بۇ تۇرغۇن ئالماس ئەپەندىم مۇشۇ گومىنداڭنىڭ قولىدىكى بۇ ئېچىنىشلىق كۈنلەرنىڭ ھەممىسىنى ياشىدى. ئەلۋەتتە، كوممۇنىستلار كەلگەندىن كېيىنمۇ ئۇلارنىڭ ئەپتى بەشەسىنى بىلگەندىن كېيىن، پۈتۈن ئۇنىڭغا قارشى شۇنىڭ تۈرمىسىدىمۇ ياتتى، ھاياتىدا نۇرغۇن كۈرەشلەرنى قىلغان بولدى. 50-يىلدىن 53-يىلغىچە قەشقەر ۋە ئۈرۈمچى ج خ ئىدارىسىدە خىزمەت قىلغان مۇشۇ مۇددەتنى قانداق بولۇپ بۇ يەرگە كىرىپ قالدى ئەمدى؟ بۇ خىتاي كوممۇنىست گومىنداڭنىڭ نېمىسىدە شۇنچىۋالا ئىشلارنى كۆرۈپ خىتاينىڭكى ئەمدى. خىتاي كىرىپ بولغاندىن كېيىن بۇ 3 يىل جەريانىدىكى ھاياتىنى سىز قانداق قارايسىز؟ ئۇ ۋاقتىدىكى ھاياتى، يەنى ئۇ ۋاقتىدىكى بىر تۇتاش خىتاي كومپارتىيىسىنىڭ شۇ ۋاقتىدىكى زىيالىيلارنى خىزمەتكە ئورۇنلاشتۇرۇش نېمىسى بىلەن كىرىپ، بىر نۇرغۇنلىغان زىيالىيلار ئوخشىمىغان ئۆزىنىڭ كەسپىگە مۇناسىپ بولمىغان يەرلەرگە ئورۇنلاشقانلىقى ئۈچۈن، كېيىن يەنە بۇلار كەسپىي ئورۇنلارغا ئۆزلىرىنىڭ كەسپىي ئورۇنغا تاپقان. مەسىلەن، يۇقىرىدىمۇ قۇتلۇق ئالماس توختىلىپ ئۆتتى. ئابلىز مۇھەممىدىلەر بىلەن. ئابلىز مۇھەممىدىلەرمۇ شۇ ۋىلايەتنىڭكى شۇ ۋاقتىدىكى غوللۇق ئادەملىرى. ئابلىز مۇھەممىدىلەر، تۇرغۇن ئالماسلار بۇلار نېمە بولغان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئابلىز مۇھەممىدىمۇ قانۇن ساھەسىدە ئىشلىگەن. قانۇن ساھەسىدە ئىشلىگەن بولغانلىقى ئۈچۈن بۇلار ئۆزلىرىنىڭكى يېقىنلىرىنى، يەنى بۇ ساھەدە ئىشلەپ تۇرۇپ، بۇ ساھەدىمۇ، بۇ قانۇن ساھەسىدىمۇ پايدىلىنىپ، خەلققە بىر ياخشىلىق قىلىش، خەلققە كۆپرەك كۈچ بېرىش نەتىجىسىدە بىر نۇرغۇنلىغان ئىشلارنى ئېلىپ بېرىش ئېھتىماللىقىمىز بولۇشى مۇمكىن دېگەن نىيەت بىلەن بۇ ساھەلەرگە كىرىدۇ. شۇ ۋىلايەتتە ئىشلىگەن نۇرغۇنلىغان جەڭچىلەر. ئەمما ئۇ يەرگە كىرگەندىن كېيىن خىتاي ھۆكۈمىتى بۇلارنىڭكى ئوي پىكىرلىرىنى بىلگەندىن كېيىن ئاستا-ئاستا بۇلارنى سىقىرىپ چىقىرىشقا باشلايدۇ. مەسىلەن، 50-يىلدىن 53-يىلغىچە بولغان ئارىلىقتىكى شۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭ قانۇن ساھەسىدە ئىشلىگەن زىيالىيلارنىڭكى ئەينى ۋاقىتتىكى ئۇيغۇرلارغا ئېلىپ بارغان ياخشىلىق تەرەپلىرى چوڭلار تەرىپىدىن دائىم بىزنىڭ قۇلاقلىرىمىزغا ئاڭلىنىپ تۇراتتى. كېيىن خىتاي ھۆكۈمىتى بۇلارنىڭكى ۋەتەنپەرۋەرلىكى، ئۆز تۇپرىقىغا بولغان سۆيگۈسىنى بىلگەندىن كېيىن بۇلارنى ئۆزلۈكىدىن سىقىپ چىقىپ، خوش. باشقا كەسىپلەرگە قويۇۋەتكەن. ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئوخشىمىغان نۇرغۇنلىغان زىيالىيلار ئۆزىنىڭ مەسلەك دوستلىرى بىلەن ئاشۇنداق ساھەلەرگە كىرىپ ئىشلىگەن بولسىمۇ، ئابلىز مۇھەممىدى مۇشۇ قانۇن ساھەسىدە ئىشلەيدۇ، تۇرغۇن ئاكام مۇشۇ ۋاقىتتا قانۇن ساھەسىدە ئىشلەيدۇ. بۇلار قانۇن ساھەسىدە نۇرغۇنلىغان ئىشلارنى قىلىش پىلانى بولسىمۇ ئەمەلگە ئاشمىغاندىن كېيىن، كېيىن بۇ يەرلەردىن سىقىپ چىقىرىلىپ، ئەدەبىيات سەنئەت بىرلەشمىسىدە ئۇزۇن مۇددەت خىزمەت قىلىدۇ. خوش، خوش. ئەسەرلىرىدىكى، تۇرغۇن ئالماسنىڭكى ئەسەرلىرىدىكى روھ ھەققىدە بىر ئىككى ئېغىز گەپ. تۇرغۇن ئالماسنىڭكى يەنە شېئىرىي بولسۇن، تارىخىي ئەسەرلىرى بولسۇن، سەھنە ئەسەرلىرى بولسۇن ۋە ياكى پوۋېستلىرى بولسۇن، ئەينى ۋاقىتلاردا يېزىلغان. ۋەتەنپەرۋەرلىك، خەلقنىڭ دەھشەتلىك كۈنگە قالغاندىن ئىبارەت. مەسىلەن، ھېلىقى پىچاق دېگەن درامىسىدىمۇ شۇ. خوش، خوش. ھە، ئاشۇ دېھقانلارنىڭ ئومۇمىي ھالىتى، شۇنى تەسۋىرلەش. مەسىلەن، تەنلىرىم ياپراقتىمۇ بىر قىزغا بولغان ئاشىقلىقىنى تەبىر ئارقىلىق ۋەتەن سۆيگۈسىنى ئىپادىلەيدۇ. خوش، خوش. يەنى بۇ شېئىرىيەتتە، پروزىدا ئۆزىنىڭ ۋەتەنپەرۋەرلىكىنى، ۋەتەنپەرۋەرلىك روھىنى ئىپادىلەپ كېلىپ، ئۆزىنىڭ ئارزۇ-ئارمانلىرىنى. ئەڭ ئاخىرسىغا كەلگەن ۋاقتىدا بۇ مىللەتنى ئويغىتالمىغاندىن كېيىن، بۇ مىللەتنى ئويغىتىش ھالىتىدە 46دا ئويغان دېگەن، تەنلىرىم ياپراق دېگەن شېئىرنى يېزىپ، ئويغان. گەر ئويغانمىساڭ، ئويغاتۇر زامان دەپ. يەنى خەلققە خىتاب قىلىپ، خەلقتىن بىر سادا كېلەمدىكىن، مۇشۇ مىللىتىم ئۆزىنىڭكى كەلگۈسىگە بىر ئىنتىلامدىكى دېگەن سادانى كەلتۈرەمدىكىن ئۈچۈن. ئەڭ ئاخىرسىدا مانا بۇ ئۇيغۇرلار، ھونلارنىڭ قىسقىچە تارىخى. خوش. قەدىمكى ئۇيغۇر ئادەت. ئەي مىللەت، سەن مۇنداق ئادەمتىڭ. ئۇيغۇر دېگەن مۇنداق مىللەتتىڭ. سەن ھونلاردىن كەلگەن مۇنداق مىللەت. سېنىڭ مۇنداق ئەدەبىياتىڭ، سېنىڭ مۇنداق مەدەنىيىتىڭ بار ئىدى. سەن مۇشۇنىڭغا ساھىب چىقالمىدىڭ دېگەن ئەسەرلىرىنى خەلققە تاشلاش ئارقىلىق خەلققە ئۆزىنىڭ ئارزۇ-ئارمانلىرىنى خەلققە تاشلاپ قويۇپ كەتتى. يەنى شۇنىڭغىچە بولغان ئۆزىنىڭ ئارزۇ-ئارمانلىرىغا يېتەلمىگەندىن كېيىن، مۇشۇ خەلقنىڭ ئۆزىنىڭ كىملىكىنى ئۆزىگە بىلدۈرۈپ قوياي دېگەن نىيەت بىلەن بۇ ئەسەرلىرىنى يېزىپ قالدۇرۇپ كەتتى. يەنى شۇنىڭغىچە بولغان خىتاي تارىخلىرى، رۇس تارىخلىرىدىن ئېلىپ يېزىلغان ئۇيغۇرلارنىڭ ئۆز تارىخىنى، ئۆزىنىڭ كىملىكىنى تونۇيدىغان شۇنداق بىر ئەسەر يوقتى بىزدە. خوش، خوش. مانا بۇ ئۈچ پارچە ئەسەر ۋە كېيىنكى ئېلان قىلىنغان ئەسەرلەر بىلەن ئۇيغۇر ئۆزىنىڭ كىملىكىنى تونۇدى. ئۇيغۇر ئۆزىنىڭ ئەدەبىياتىنى بىلدى. ئۇيغۇر ئۆزىنىڭكى ھونلار بىلەن بولغان باغلىنىشنى بىلدى. تۈركلەر بىلەن بولغان باغلىنىشنى بىلدى. ئۆزىنىڭ قېرىنداشلىرىنى تونۇدى. ئۆزىنىڭ مەدەنىيىتىنى، كىملىكىگە ساھىب چىقىشنى ئۆگەندى. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇرلاردا بىر ئويغىنىش ھالىتى كەلدى. خوش. 85-يىلدىن كېيىن مۇشۇ كىتابلار نەشر قىلىنغاندىن كېيىن ئۇيغۇرلارنىڭكى ئوقۇغۇچىلار ئارىسىدا بولسۇن، چوڭلار ئارىسىدا بولسۇن، ئۇيغۇر جەمئىيىتىدە بىر خىل ئويغىنىش، داۋالغۇش ھالىتى كەلدى. ھە، بىز مۇنداق مىللەتكەنمىزغۇ. مەسىلەن، 8000 يىللىق، 5000 يىللىق تارىخىمىز بار، مۇشۇنداق بۈيۈك بىر مىللەتكەنمىزغۇ. نېمە ئۈچۈن مۇشۇ خىتايلارغا نېمە بولۇپ قالغانتۇق، قۇل بولۇپ قالغانتۇق دېگەن سوئاللارنى قويىدىغان. 7 ياشتىن 70 ياشقىچە ئۇيغۇر ئۆزىدىن ئۆزى سوئال سورايدىغان بىر ئويغىنىش دەۋرىدى بۇ. شۇ ئويغىنىش دەۋرىدە مانا ئۆزىنىڭ قولىغا قورال ئېلىپ، مۇشۇ كىتابلارنى ئېلىپ، ئوقۇپ، ئۆزىنىڭ كىملىكىنى يەتكەن بارىن مۇجاھىدلىرى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى ئەسلىگە كەلتۈرۈش ئۈچۈن تۇنجى قېتىم ئوقلىرىنى ئاتتى. ئاللا رەھمەت ئەيلىسۇن ئۇلارغا. يەنى ئۇ مۇجاھىدلار ئۆزىنىڭ قەھرىمانلىقىنى. مۇجاھىدلارنىڭ ئۇ زامان بىر مىللەتتىكى ئوقۇغۇچىلارنىڭ نامايىش چىقىشى، مۇجاھىدلارنىڭ ئۇنداق ئىلھام ئېلىشى بىر غايىۋى كۈچتىن بولمايدۇ. مىللەتنىڭ تۈۋرۈكى بولغان، مىللەتنىڭ كەلگۈسىنى كۆرەلىگەن تۇرغۇن ئالماس كەبى شائىرلىرىمىزنىڭ شېئىرلىرى، مۇشۇنداق يېتىك تارىخىي ئەسەرلىرى مىللەتنى ئويغىتىدۇ. توغرا. مىللەت شۇنداق ئۆزىنىڭكى روھىي ئوزۇق تۈۋرۈكلىرىگە موھتاج. نېمە ئۈچۈن ھازىر خىتاي ھۆكۈمىتى ھازىرقى ۋاقىتتا قارىساق، مىللەتنىڭ سەركىلىرى بولغان زىيالىيلارنى يوقىتىشقا باشلايدۇ؟ بۇلار مىللەتنى ئويغىتىپ سالمىسۇن، بۇلار مىللەتكە روھىي ئوزۇق بەرمىسۇن دەيدۇ. ھەتتا تىرىكلىرىنى ئەمەس، بۇلارنىڭ مازارلىرىنى چېقىپ تاشلاپ بولدى. چۈنكى مىللەت بۇلارنىڭ مازارىدىن، بۇلارنىڭ تىرىكلىكىدىن، مازارىدىن روھىي ئوزۇق ئېلىپ، قايتىدىن ئۆزىنىڭ مۇجادىلىسىگە ھەرىكەتكە ئۆتمىسۇن دەيدىغان خىتاينىڭكى ئۇزۇن مۇساپىلىق ئىستراتېگىيەلىك تاكتىكىسى بولغانلىقى ئۈچۈن بۇ يەردە شۇنى ئېلىپ باردى. يەنى تۇرغۇن ئالماس ئۈچ كىتابى ئارقىلىق مىللەتكە ئۆزىنىڭ كىملىكىنى تونۇتۇپ كەتتى. خوش. يەنى خىتاي ھۆكۈمىتى شۇ ۋاقىتقىچە بولغان ئارىلىقتا ئۇيغۇرلار ئۆزىنىڭ دىنىي كىملىكىنى تونۇپ، ئۆزىنى ساقلاپ كېلىۋاتىدۇ دېگەن قاراش بار ئىدى. بۇ ئۈچ كىتاب چىققاندىن كېيىن، ئۇيغۇرلار مىللىي كىملىكىنى تونۇغاندىن كېيىن، مىللىي كىملىك مىللەتنىڭ دىنىي كىملىكىنى بېسىپ كەتكەنلىكى ئۈچۈن بۇ يەردە خىتايلار، ھە، بۇلارنىڭكى مىللىي كىملىكىنى يوقىتىش ئۈچۈن بۇ ئەسەرلەرنى كۆزدىن غايىب قىلىشىمىز كېرەك دەپ كۆيدۈردى، بۇ كىتابلارنى چەكلىدى. مەخسۇس تۇرغۇن ئالماس يۇقىرىدىن دەپ ئۆتتۈم، كۈرەش قىلىشنى قىلدى. خىتاي شۇنىڭغىچە بولغان ئارىلىقتا بۇرمىلانغان شەكىلدە خىتايمۇ يازغۇزدى خىتايلارغا؟ خىتايلارمۇ يازغۇزدى يەنە. خىتايلار يازدى. بۇ تارىخلارنى خىتايلارمۇ يازدى. لۈي چىشياۋ يازدى. بۇ كىتابلارنى، ئەسەرلەرنى چىقاردى. بۇ ھەقتە شەرقىي تۈركىستان ئەزەلدىن خىتاي تۇپرىقى دەيدىغان ئۇ يىللاپ بۇ تەشۋىقات ماتېرىياللىرىنى يولغا قويۇپ كەلدى. بۇ يەردىكى نېمە بولسا، خىتاي ئۇيغۇرلارنىڭ مىللىي كىملىكىنىڭ دىنىي كىملىكتىن ئۈستۈن ئىكەنلىكىنى بىلىپ قالدى. مەسىلەن، ئۇيغۇرلار تارىختىن بۇيان ھازىرغىچە ئۆزىنىڭ دىنىنى ئالماشتۇرۇپ كەلدى. شامانىزم دەيمىز، بۇددىزم دەيمىز، نۇرغۇنلىغان دىنلارنى ئالماشتۇرۇپ. دىن ئالماشتى، ئەمما ئۇيغۇر مىللىتى ئالماشمىدى. مىللىي كىملىكنى ساقلاپ قالالىدى ئۇيغۇرلار. مىللىي كىملىكنى. خىتاي ھۆكۈمىتى بۇ يەردە نېمىنى چۈشىنىپ يەتتى؟ دىنىي كىملىكتىن مىللىي كىملىكنىڭ ئۈستۈنلۈكىنى تونۇپ يەتتى. ھە، ئۇيغۇر دېگەن بۇ ناماز ئوقۇتماي، بۇ مەسچىتلەرنى سولىتىپ قويغىنىمىز بىلەن مىللىي كىملىك ئىدىيەسى كۈچلۈك بولغانلىقى ئۈچۈن بۇلارنىڭ بۇ ئاتموسفېراسىغا تېخىمۇ بەك بۇ ئۈچ كىتاب قوشۇلدى دېگەن پىكىرلەر بىلەن بۇ ئۈچ كىتابنى چەكلىدى. بۇ كىتابلارنى چەكلىگەن ۋاقتىدا، تۇرغۇن ئالماسنىڭ ئۈچ پارچە كىتابىنى چەكلىگەن ۋاقتىدا خىتاي ھۆكۈمىتى ھېچقانداق دىنىي ئەسەرلەرنى چەكلىمىدى. ھېچقانداق دىنىي ئەسەرنى چەكلىمىدى. يالغۇز تۇرغۇن ئالماسنىڭ ئەسەرلىرى. بۇ يەردىكى نۇقتا نېمە؟ خىتاي ھۆكۈمىتى بىر مىللەتنىڭ دىنىي كىملىكىدىن مىللىي كىملىكىنى ئۈستۈن كۆرگەنلىكتىن ئىبارەت. بۇ مىللەت يوقالمايدىكەن، مىللىي كىملىكىنى تونۇۋالدى ئەمدى بۇ، دەپ تارىخ نۇقتىسىدىن تەتقىق قىپتۇ، شۇنى قىلدى. شۇ ۋاقىتتا دىنىي كىتابلار كىتابخانىلاردا بار، ھەممە نەرسە يولىدا، ھېچقانداق دىنىي كىتابلارنى خىتاي ھۆكۈمىتى چەكلىمىدى. نېمە ئۈچۈن تۇرغۇن ئالماسنىڭكى ئۈچ پارچە ئەسىرىنى چەكلەيدۇ ۋە شۇ خىتاينىڭكى ئاۋازى بولغان شىنجاڭ گېزىتىدە كۈنلەپ ئاشۇ تەنقىدىي ماقالىلارنى يازدۇردى. ئىچكىرىدىن كۆپلىگەن تارىخچىلارنى ئەكەلدۈردى. ئاشۇ ئىدارە جەمئىيەتتە تۇرغۇن ئالماسنى كۈرەش قىلىش، تۇرغۇن ئالماسنىڭ ئۈچ پارچە كىتابىنى پىپەن قىلىش. تۇرغۇن ئالماسنىڭ كىتابىنى ئوقۇغانمۇ؟ مۇشۇ دەرىجىدە خىتاي ھۆكۈمىتىنىڭكى تۇرغۇن ئالماسنىڭ كىتابىنى تەنقىدلىشى ۋە ئۇنىڭغا سىياسىي بېسىم قىلىشنىڭ ئۆزى دىنىي كىملىكتىن مىللىي كىملىكنىڭ ئۈستۈن كەلگەنلىكى. دوكتور، مۇشۇ بىز تېخى بىرەر يۈز يىل ئالدىن، بىرەر يۈز يىل ئالدىن مۇسۇلمان بولغان بىر مىللەت ئەمەس ئەمدى. بىز نورمالدا ئۇيغۇرلار 1000 يىللىق بۇ تارىخىمىزدا ئىسلامنى قوبۇل قىلىپ، يەنى نورمالدا بىز ھېچقاچان بۇ مىللىي كىملىك بىلەن دىنىي كىملىكنى ئايرىغان ئەمەسچۇ. ئەڭ ئاخىرىدا دۈشمەنلەرنىڭ نېمىسى بىلەن. ئەمما خىتاي بۇنى ئايرىپ قارايدۇ. خىتاي بۇنى ئايرىپ قارايدۇ. خىتاي بۇ مىللەتنىڭ مىللىي كىملىكى بىلەن دىنىي كىملىكىنى سېلىشتۇرۇپ، بۇنىڭ قايسى تارازىدا ئېغىر ئولتۇرىدىغىنى تەتقىق قىلىپ چىقىدۇ. ھازىر ھەممىسىنى تەڭ يوقىتىۋېتىمەن دەپ. ھازىر ھەممىنى تەڭ يوقىتىۋېتىمەن دېدى. چۈنكى ئۇيغۇرلاردا مىللىي كىملىك، مىللىي كىملىك بار ئادەمدە دىنىي كىملىك بولىدۇ. دىنىي كىملىك بار ئادەمدە مىللىي كىملىك بولىدۇ. ئۇيغۇرلار شۇنداق مۇجەسسەملەپ ماڭغان مىللەت. ئىككىسى تەڭ قان بىلەن، ئۇيغۇرلار مۇجەسسەملەپ ماڭغان مىللەت. مىللىي كىملىكىگە ئېتىبار بېرىپ، دىنىي كىملىكىدىن ۋاز كېچىۋەتكەن، دىنىي كىملىكىگە ئېتىبار بېرىپ، مىللىي كىملىكىدىن ۋاز كېچىۋەتكەن مىللەت ئەمەس. دىنىمىزمۇ بۇنى تەلەپ قىلمايدۇ. ئۇيغۇرلار پاراللېل شەكىلدە ئېلىپ ماڭغان. توغرا. پاراللېل شەكىلدە ئېلىپ ماڭغانلىقى ئۈچۈن خىتايلار بۇ نۇقتىلارنى ناھايىتى ياخشى بىلىدۇ. دىنىي كىملىكنى يوقىتىپ باقتۇق، بولمىدى. مىللىي كىملىكنى بۇ ما بېسىپ كەتتى دېگەن نۇقتىلاردىن قىلغانلىقى ئۈچۈن تۇرغۇن ئالماسنىڭ ئۈچ پارچە ئەسىرى مىللىي كىملىكىمىزنى تونۇشتا ئاچقۇچلۇق رول ئوينىغان. شۇنىڭ ئۈچۈن بىزدە ھېچقانداق كىتاب يوق. بۇ كىتابلار سىستېمىلىق چىققاندىن كېيىن، شەرقىي تۈركىستاندا ئەڭ ئاخىرسى بارىن ئىنقىلابىدىن ئىبارەت. بۇ ئىنقىلابلار چىقتى، ئوقۇغۇچىلار نامايىشى يۈز بەردى، كۆپلىگەن شىمال جەنۇبتا ئوخشىمىغان تەشكىلاتلار بارلىققا كەلدى، مىللەت ئۆزىنى تونۇدى. ئۆزىنىڭ تۇپرىقىغا، مەدەنىيىتىگە، تىلىگە، پۈتكۈل نەرسىگە ساھىب چىقىشنى ئويلىدى. شۇنىڭغا بۇ يەردىكى مىللىي كىملىكنى باستۇرۇش ئۈچۈن ئۈچ پارچە كىتابنى يوقىتىۋەتتى خىتاي. خوش. ئەمدى ھازىرغىچە بۇ كىتابلار شەرقىي تۈركىستان خەلقىنىڭ قەلبىدە ھازىر ساقلىنىپ كېلىشىدىكى سەۋەب، تۇنجى قېتىم مىللەتكە ئۆزىنىڭ كىملىكىنى تونۇتقان ئادەم تۇرغۇن ئالماس. مانا شۇ مۇناسىۋەت بىلەن بىز قەلبىمىزدىن، يەنى مەن گەرچە مەن تۇرغۇن ئالماس ئائىلىسى بىلەن بىزنىڭ ئائىلىمىزنىڭ يېقىن بولغانلىقىدىن، بىر مەھەلدە بىز بۇ بالىلار بىلەن چوڭ بولغانلىقىمىزدىن ئەمەس. ئۇ بىر مىللەتنىڭ يېتىك تارىخچىسى، مىللەتنىڭ مىللىي قەھرىمانى، مىللىي شائىرى بولغانلىقى ئۈچۈن ئۇنىڭغا بېرىلگەن تەسۋىرىي جۈملىلەرنى قانچىلىك بەرسەك ئازلىق قىلىدۇ. خوش، خوش، خوش. يەنى تۇرغۇن ئالماسنىڭكى بۇ ئەسىرى ئۇيغۇرلارنىڭ مىللىي كىملىكىنى تونۇشتا زور رول ئوينىغان ئەسەرلەردىن بىرى دەپ. توغرا. مەنلا ئەمەس، پۈتكۈل ئۇيغۇر جەمئىيىتى شۇنداق دەپ قارايدۇ. توغرا. يەنى تۇرغۇن ئالماسنىڭ ۋاپاتىنىڭ ئاجايىپ بىر كۈندە بولغانلىقىنى دىققەت قىلىڭ. يەنى پۈتۈن دۇنيانى زىلزىلىگە سالغان 11-سېنتەبىر ۋەقەسى نيۇ يوركتا يۈز بەرگەن ۋاقىت كۈننىڭ ئۆزىدە پۈتۈن ئۇيغۇر خەلقىنى ئويغىتىشقا باشلامچىلىق قىلغان، سەركىلىك رول ئوينىغان تۇرغۇن ئالماسنىڭ ئۆلۈمى پاراللېل شەكىلدە كەلدى. يەنى بەلكىم بۇ جانابى ئاللانىڭ ئورۇنلاشتۇرۇشىدۇر. خوش، خوش. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۈرۈمچىدە ناھايىتى كىشىلەر بۇ تېررورنىڭكى ئۇنداق بولغانلىقى، ئامېرىكىدا بۇ تۇرغۇن ئالماسنىڭ ۋاپاتى نۇرغۇنلىغان ئەندىشىلەردە بولۇپ كەتتى. تۇرغۇن ئالماسنىڭ ۋاپات بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە شەرقىي تۈركىستان تۇپرىقى تىترەپ كەتكەن. ھەتتا تۇرپان، توقسۇن، ئاشاقلاردىن، جەنۇبتىن نامازغا كېلىدىغان ئادەملەرنى توسىغان. خوش. ئالىي مەكتەپ ئوقۇغۇچىلىرىنى توسىغان. بىر مىللەتنىڭكى، بىر ئادەمنىڭ جىنازا نامىزىغا بۇنچىلىك دەرىجىدە قاتنىشىشنى ئويلىشى نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇ بىر مىللەتنىڭكى بۈيۈك تارىخچىسى، مىللىي قەھرىمانى، مىللىي شائىرى. يەنى قاغىلىقتا ئابلىكىمخان مەخسۇم ھاجىم ۋاپات بولغان ۋاقتىدا شۇنداق بولغان. خوش. يەنى ئابدۇقادىر داموللامنىڭ ئوغلى ئابلىز مەخسۇم ۋاپات بولغاندا ئۈرۈمچىدە شۇنداق بولغان. ئابدۇرېھىم ئۆتكۈر ۋاپات بولغان ۋاقتىدا شۇنداق بولغان. يەنى مىللەتنىڭكى ئۆز قەھرىمانلىرى، شائىرلىرىغا ساھىب چىقىشى خىتاينى ھەر زامان ئەندىشىدە قويدۇرىدۇ. توغرا، توغرا. يەنى تۇرغۇن ئالماسقا بېرىلگەن بىزنىڭكى باھالىرىمىز يالغۇز مېنىڭ شەخسىي كۆز قارىشىم ئەمەس، شەرقىي تۈركىستاندىكى پۈتكۈل زىيالىيلارنىڭ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ تۇرغۇن ئالماسقا بولغان مۇھەببىتى ۋە سۆيگۈسى ھازىرمۇ يالقۇنلاپ كېلىۋاتىدۇ. توغرا، خوش، خوش. ھەقىقەتەن، مەرھۇم تۇرغۇن ئالماسمۇ مۇشۇ تارىخقا ئۆتكەن ۋاقتىدا تارىخ بىلمىگەن مىللەتنىڭ، چۈنكى نۇرغۇنلىغان بېشىدىن ئىسسىق سوغۇق ئۆتكەنلىكى ئۈچۈن، بۇ ئالدىدا كۆرۈۋاتقان ھېلىقى بۇ سىياسەتنىڭكى بۇ رەزىللىكى، بۇ خىتايلارنىڭ شۇنچىۋالا نۇرغۇن ۋەدىلەرنى قىلىپ تۇرۇپمۇ، يەنە ئارقا-ئارقىدىن ئالدىنىش، بۇ مىللەتنىڭ جاھىللىقى، بۇنى كۆرۈپ، شۇ تارىخقا ئۆتىدىغاندا، شۇ تارىخ بىلمىگەن مىللەتنىڭكى داۋاملىق ئالدىنىدىغانلىقى ۋە مۇستەقىللىققا ئېرىشىشىنىڭ تولىمۇ تەس ئىكەنلىكىنى چوڭقۇر تونۇپ يەتكەنلىكتىن ئەمدى ئۆتىدىكەن. ھۆرمەتلىك قۇتلۇق ئەپەندىم، ئەمدى مۇشۇ، ئەلۋەتتە، بۇ سىزنىڭكى 2010-يىلى 2-ئاينىڭ 17-كۈنى يازغان مۇشۇ دادام تۇرغۇن ئالماسنىڭ تەرجىمىھالى دېگەن بۇ نېمىنى ئوقۇپ چىقتىم. ناھايىتى ئىخچام، گۈزەل بىر شەكىلدە يېزىپسەن دادىڭىزنىڭكى. دادىڭىز بىلەن بولغان سۆھبەت بىلەن ئەمدى يېزىلغان نەرسىكەن. ئەمدى سىزدىن مۇشۇ يەردە نۇرغۇنلىغان خاتىرە ئاراڭلاردا دادىڭىز بىلەن بىر سۆھبەت بولۇشى مۇمكىن. دادىڭىز نۇرغۇن بۇ ئىسسىق سوغۇقلارنى باشتىن كەچۈرگەن بىر شەخسىيەت ئەمدى. سىزگە مەسىلەن، تۇرغۇن ئالماس ئەپەندىمنىڭ ئۆز ئاغزىدىن ئاڭلىغان، سىز ھېچ ئۇنتالمايدىغان، سىزگە ئەڭ تەسىر قىلغان، ئاتا-بالا ئوتتۇرىسىدا بولىدىغان بىر پاراڭلار بولىدىغان ئەمدى. شۇ مىللەتنىڭكى مۇشۇنداق مۇستەقىللىققا ئېرىشەلمەي قېلىپ قالغانلىقىغا، چۈنكى ما يازغان نەرسىڭىزدىمۇ نەچچە قېتىم بۇ مىللەتنىڭ شۇنداق قىلىپ بەشىنچى قېتىم مۇستەقىللىققا ئېرىشىش پۇرسىتىدىن مەھرۇم قالدى، شۇنداق قىلىپ تۆتىنچى قېتىم بۇ پۇرسەتنى قولدىن بېرىپ قويدى دېگەندەك ماۋزۇلار بار ئەمدى. سىزگە ئەڭ تەسىر قىلغان دادىڭىزنىڭ ئاغزىدىن ئاڭلىغان، ھېچ ئۇنتالمايدىغان، دادىڭىز سۆزلەپ بەرگەن بىر قانچە نەرسىلەرنى بىر تىلغا ئېلىپ ئۆتكەن بولسىڭىز. ھە، ياخشى، بۇ سوئال ياخشى سوئال بولدى. بۇنىڭغا ئەمدى بەزى قوشۇمچە نەرسىلەرنى مەن قىستۇرۇپ قوياي. 45-يىلدا، مەسىلەن، قەشقەردىكى پائالىيىتى بولۇپمۇ ئۇ ئىلگىرىكى دادامنىڭكى پائالىيىتىگە ئوخشىمايدىغان بىر پائالىيەت. نېمە ئۈچۈن دېگەندە، ئا ۋاقتىدا شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى قۇرۇلۇپ، شۇ ۋاقتىدا قەشقەردىمۇ ئۇنىڭ تەسىرى ناھايىتى چوڭ بولغان ئىدى. ئاساسەن، مۇشۇ تەسىرلەرنى كېڭەيتىش، ئۇنى پۈتۈن جەنۇبقا ئومۇملاشتۇرۇش ئۈچۈن كۈرەش قىلغان دادام باشچىلىق ئىنقىلابچىلار شۇ ۋاقتىدا. ئابلىز مامىدى دېدىم، قاسىمجان قەمبىرى، ئالىمجان، ئاندىن كېيىن ئابلاق ئەپەندى، سەيپىدىننىڭ ئاكىسى. بۇلار-دە، بۇلار ناھايىتى ئاشۇ غۇلجا تەرەپدارى بولغاندىن كېيىن، جۇمھۇرىيەت تەرەپدارلىرى. بۇلار مۇشۇ ناھايىتى ياخشى ماسلىشىپ، بۇلار بىر-بىرىگە ناھايىتى ياخشى مەدەت بولۇپ، شۇ ۋاقتىدا غۇلجا جۇمھۇرىيىتىنىڭ تەسىرىنى جەنۇبتا، بولۇپمۇ قەشقەر ۋىلايىتىدا ناھايىتى قاتتىق كېڭەيتكەن. شۇنىڭغا جاڭ جۇجۇڭنىڭكىمۇ شۇ ۋاقتىدا 47-يىل 5-ئايدا قەشقەردىن خىزمەتنى شۇ يەردە ئۈزۈپلا كېتىشى قەشقەر خەلقىنىڭكى ناھايىتى قاتتىق قارشىلىقى بىلەن بولغاندا. مۇشۇنىڭدىن بىز جۇمھۇرىيەتنىڭ تەسىرىنىڭكى، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ قەشقەردىكى، قەشقەر ۋىلايىتى تەسىرىنى كۆرەلەيمىز. ئەمدى مۇشۇ جەرياندا ئەمدى دادامنىڭكى كېيىنكى سۆھبەتلەردە، ئۇيغۇرلارنىڭكى ۋاقتىدا ئۆزىڭىز بىلىسىز، مۇخبىر ئەپەندىم، ماۋۇ مائارىپ مەدەنىيەت سەۋىيەسى تېخى ئومۇملاشمىغان ناھايىتى قالاق، تۆۋەن ھالەتتە، گەرچە شېڭ شىسەي ھاكىمىيەتنى ئالغاندىن كېيىن، سوۋېت ئىتتىپاقىنىڭ بېسىمى، تەسىرى بىلەن مەدەنىي مائارىپنى ئازراق يولغا قويغان بولسىمۇ، لېكىن تېخى ئومۇملىشالمىغاندا. شۇ ۋاقتىدا ئەمدى ئابىيام ئۆزىڭىزمۇ دەپ ئۆتتىڭىز، ئۆز تارىخىنى بىلىشنىڭ مۇھىملىقىنى بىر مىللەتنىڭ. دادام شۇ ۋاقتىدا ھېس قىپتىكەنچۇ. بۇ ئوقۇغۇچىلارنى ئوقۇتۇش، مەكتەپ باشقۇرۇش، قەشقەر خەلقىنى قوزغاش، تەشۋىقاتقا. مۇشۇ جەرياندا بىر مىللەتنىڭكى سىياسىي سەۋىيەسىنىڭكىدە مىللىي روھىنىڭ، مىللىي غۇرۇرنىڭ ئۆزىنىڭ تارىخىنى قانچىلىك بىلىشتىن كېلىدىغانلىقىنى دادام شۇ ۋاقتىدا بىلىپ خۇلاسىلەپتىكەنچۇ. شۇنىڭغا كېيىن مۇشۇ تەجرىبىلەر ئاساسىدا، مۇشۇ خۇلاسىلەر ئاساسىدا دادام 50-يىللاردىلا شۇڭا شۇ ئابىيام بىز دېگەندەك مۇشۇ ساقچى ساھەسىدىن ئايرىلغاندىن كېيىنلا بۇ بىر تارىخ يېزىش، تارىخ تەتقىقاتىغا كىرىشتىن ئىبارەت ئۆزىنىڭ ھاياتىنى باشلىغان 50-يىللارنىڭ بېشىدا. ئەمدى كېيىن بۇنى ئەمەلگە ئاشۇردى. ئەمدى ئاشۇرغان بولسىمۇ، قانداقلا بىر دەرىجىدە بولمىسۇن، ئۇيغۇرلارغا تەسىر قىلدى. دادام ۋەكىللىكىدىكى مەيلى ئاما ئابىيام دېگەندەك ئابدۇرېھىم ئۆتكۈر، ھاجى ياقۇپ. بىز قانچىلىك ئادەمنى سانىيالايمىز، مۇخبىر ئەپەندىم؟ مۇشۇ 50-يىللاردىن مەيلى ئابدۇرېھىم ئۆتكۈر ۋاپات بولغان ۋاقىتقىچە بولسۇن، ھاجى ياقۇپ ۋاپات بولۇش بولغان ۋاقىت بولسۇن، يا دادام ئالەمدىن ئۆتكۈچە بولغان ۋاقىت، قانچىلىك ئادەمنى سانىيالايمىز-دە، مۇشۇ ئوتتۇرىغا چىقىپ، ئۆزىنىڭ ئەسەرلىرى ئارقىلىق بىر ئۇيغۇرلارغا تەسىر كۆرسەتكەن. قارىسام، بۇ ساناقلىقكەن. بەك ساناقلىق. شۇڭا ئەمدى مۇشۇ تارىخ يەنە قايتا تەكرارلانماسلىقى ئۈچۈن بىر مىللەت ئۆزىنىڭ تارىخىنى بىلىشىنىڭ مۇھىملىقىدىن ئىبارەت مۇشۇ ھەقىقەتنى دادام ئاشۇ 45-يىلدىن 49-يىلغىچە، 50-يىل بولغان مۇشۇ ئارىلىق قەشقەردىكى ئىنقىلابىي ھاياتىدا خۇلاسىلەپ چىققان. شۇڭا ئەمدى دادام گەرچە ئەدەبىي ئەسەرلەرنى يېزىش بىلەن شۇغۇللانغان بولسىمۇ، لېكىن مۇشۇ تارىخ تەتقىقاتىنى بۇ 50-يىللارنىڭ بېشىدىن باشلاپ، مۇشۇ 80-يىللارغا كەلگەندە ھەم ئۆزىنىڭ نەتىجىسىنى بىر ئەمەلىيەت ئارقىلىق كۆرسەتتى. مۇشۇ ئارقىلىق ئۇيغۇرلارغا مەلۇم نىسبەتتە ئۆزىنىڭ تەسىرىنى كۆرسەتتى. ھەم مۇشۇ تەرەپ ماڭا ناھايىتى قاتتىق تەسىر قىلغان. ئانىڭدىن كېيىن مۇشۇ تەرەپلىك سۆھبەتلەردە دادام كۆپ دەيتتى. تارىخنى بىلمىگەن مىللەت تارىخنى تەكرارلاپ ۋەيران بولۇپ، بىز مانا مۇشۇنداق بولغان. بىز يەنە قاچان تەكرارلايمىز بۇ تارىخنى؟ شۇڭا ئۇيغۇرلار تارىخنى ياخشى ئۆگىنىش كېرەك دېگەن نەرسىنى كۆپ تەكىتلەيتتىچۇ. ئەمدى بىز بۇنى ۋەتەندە گەرچە ھېس قىلالمىغان بولساقمۇ، ھەر خىل سەۋەبلەرگە كۆرە، ھەم چەت ئەلگە چىققاندىن كېيىن ھېس قىلىۋاتىمىز. ئۇيغۇرلار ئۆزىنىڭ تارىخىنى بىلىشتە ناھايىتى ئاجىز ئىكەن ئەمەسمۇ؟ شۇنىڭغا پىكىر چېچىلاڭغۇلۇقى، ئىدىيە چېچىلاڭغۇلۇقى، مۇشۇ بىر ھەر قانداق مىللەتتە بولغان بىر مەدەنىيەت، ئىدىيە يېتەكچىلىكى ئۇيغۇرلاردا بولماسلىقى، مۇشۇلارنىڭ ھەممىسى ئۇيغۇرلارنىڭ ئۆزىنىڭ تارىخىنى باشقا مىللەتلەرگە ئوخشاش سىستېمىلىق بىلمىگەنلىكىدىن بولغانلىقىنى بىز چەت ئەلدە، چەت ئەلدىكى ھاياتىمىزدا تېخىمۇ ياخشى بىلىۋاتىمىز. شۇنىڭغا ھېلىقى باردىن كېيىنكى بامبۇك نوتۇردەك بىرەر يۈز تەشكىلات بارلىققا كەلدى-دە ئۇيغۇرلاردا ھازىر. ئەمما ئەگەردە ئۇيغۇرلار ئۆزىنىڭ تارىخىنى بىلىپ، توختاپ تۇرۇپ، ئەمما مىللىي مەنپەئەت ئۈچۈن بىز ھەممىنى قۇربان قىلىشىمىز كېرەككەن دېگەن مۇشۇنداق بىر ئىدىيە بولغان بولسا، بۇنداق چېچىلاڭغۇلۇق بولماسلىقى مۇمكىن. خوش. باشقا مىللەتلەر جىق بولسا ئۈچ يا تۆت، ھەم بىزدە 100گە يېقىنلاشتى بۇ تەشكىلاتلار. سەۋەب نېمە؟ ئۇيغۇرلار ئۆزىنىڭ تارىخىنى بىلمىگەنلىكى ئۈچۈن مۇشۇنداق بىر خىل يېتەكچى ئىدىيە، مىللىي ئىدىيە شەكىللىنەلمىگەن. شۇنىڭغا بىزدە مىللەتنىڭ ئومۇمىي ئىدىيىسىدە بىر چېچىلاڭغۇلۇق، ئىتتىپاقسىزلىق ناھايىتى كۈچلۈك. ئەمدى بۇنىغۇ، ئەمدى ئۇنىڭغىمۇ كۆرىمىز. مۇشۇ، بۇنىڭمۇ باشقا سەۋەبلىرىمۇ بارغۇ. يەنە خۇلاسىلىساق، مۇشۇ تارىخقا بېرىپ تاقىلىدىكەنچۇ. تارىخنى بىلمىگەن مىللەت ئۆزىڭىز دېدىڭىز، تارىخنى تەكرارلاۋاتىدىكەن. بىز يەنە تەكرارلاۋاتىمىز. شۇنىڭغا ئەمدى مۇشۇ پروگرامما مۇناسىۋىتى بىلەن مەن مۇشۇ، مەن يۇقىرىدا دېگەن مۇشۇ ئابدۇرېھىم ئۆتكۈر، ھاجى ياقۇپ ئانات، مۇشۇ تۇرغۇن ئالماستەك، مۇشۇ ۋەكىللىكىدىكى ئۆزىمىزنىڭكى ناھايىتى خۇدا ساناقلىق بەرگەن، 80، 50، 60، 70، 80، 90-يىللاردا ناھايىتى ساناقلىق بەرگەن مۇشۇ جەۋھەرلىرىمىزنىڭكى روھىنى، خوش. بىر مۇشۇ زاماندا ئۆزىنىڭ ئەمەلىيىتىدە كۆرسىتىشىنى، مۇشۇلارنىڭكى بەرگەن بەدەللىرىگە ھۆرمەت قىلىشىنى، ئۇلارنىڭكى پۈتۈنلەي مۇشۇ مىللەت ئۈچۈن ئۆزىنىڭ بارلىقىنى قۇربان قىلىشتا يەنىلا مۇشۇ تارىخ مەسىلىسىنى بۇلار باشتىن ئاخىر بىر تەكىتلىگەنلىكى، ئۆزىنىڭ ئەمەلىيىتىدە كۆرسىتىشكە تىرىشقانلىقىدىن ئىبارەت. مۇشۇنداق بىر ھەقىقەتنى ئۇيغۇرلارنىڭ تونۇشىنى مەن بىر تەۋسىيە قىلىمەن كەڭ ئۇيغۇر قېرىنداشلارغا. ئاندىن كېيىن دادامنىڭ يەنە ماڭا بىر تەسىر قىلغان يېرى، كۆپ تەكىتلەيدىغىنى، بۇ دۇنيادا ھازىر، دۇنيادا بۇ مىللەتلەر كۆپ ئازاب بولۇپ كېتىۋاتىدۇ، مۇستەقىللىق بىر دۇنيانىڭ يۈزلىنىشى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىمۇ شۇ خەلقئارا ساقچى، مۇشۇ ئېزىلگەن مىللەتلەرنى ئازاد قىلدى دەيدۇ. نېمىشقا بىزگە كەلمەيدۇ بۇ نۆۋەت؟ نېمىشقا خىتاي كۈندىن كۈنگە كۈچىيىدۇ بالام؟ مۇشۇ كەلگۈسىدە مۇشۇ ئۇيغۇرلارنى يىلتىزىدىن بىر يوقىتىۋېتەرمۇ مۇشۇ خىتايلار كۈچەيگەنسېرى دەپ ئەنسىرەيمەن، دەپ مۇشۇ گەپنى كۆپ قىلاتتى. ئەمدى مۇشۇ مەسىلەنگە مەن كوچىلاردا بەزى خىزمەتتىن يېنىپ ياكى بىر ئىشلار بىلەن سىرتقا چىققاندا مۇشۇ ھاجى ياقۇپ، مۇشۇ ئابدۇرېھىم ئۆتكۈر، مۇشۇ تۇرغۇن ئالماسقا ئوخشىغان زىيالىيلارنىڭ مۇشۇ كوچىدا تولا ماڭغىنىنى كۆرەتتىم-دە. مەن شۇ ۋاقىت ئويلايتتىم، بۇلار نېمە دەپ مۇشۇ كوچىلاردا يۈرىدىغان دەپ. ئەمما ھازىر ئويلاپ باقسام، شۇلار، شۇلار. مۇشۇ ئابدۇرېھىم ئۆتكۈر بولامدۇ، ھاجى ياقۇپ ئانات بولامدۇ، بۇ تۇرغۇن ئالماسقا ئوخشىغان مۇشۇ زىيالىيلار بولامدۇ، مۇشۇ ۋەزىيەتنى كۆرۈپتىكەن-دە، ئەنسىرەپتىكەن. مۇشۇ خىتايلار كۈچىيىپ بىرەر كۈن كەلگەندە، مۇشۇ ئۇيغۇرلارنى، ھېچقانداق ئىگىسى قالغان ئۇيغۇرلارنى يىلتىزىدىن قىرىۋېتەرمۇ دەپ، شۇ غەم قىلىپ، شۇلار مۇشۇ ئەنسىرەپ، شۇ قاراپ ماڭىدىكەن-دە، كوچىلاردا مۇشۇ مىللەتنىڭ تەقدىرىنى ئەنسىرەپ، ھازىر ئويلىسام. دېمەك، شۇلار، شۇلار كۆرگەن مۇشۇ ھازىرقى ۋەزىيەتنى. مۇشۇ ھازىرقى ئىرقىي يوقىتىش، مۇشۇ خىتايلارنىڭكى ئۇيغۇرلارنى ئۈزۈل-كېسىل يوقىتىشتىن ئىبارەت مۇشۇ پىلاننى ئۆزلىرىنىڭكى ئىنقىلابىي ئەمەلىيەتلەر ئارقىلىق ھېس قىلغان، شۇنى كۆرەلىگەن. شۇڭا بۇلار يانمىغان-دە ئەمدى. ئۇ ئابدۇرېھىم ئۆتكۈر ئۇندا، ھاجى ياقۇپ مۇندا، تۇرغۇن ئالماس مۇندا دەپ دەيدۇ، دېگۈچىلەر چىقتى مانا ھازىر-دە، چەت ئەلدە. ئەمدى مۇخبىر ئەپەندىم، سىز ئويلاپ بېقىڭ. بىر تارىخىي شەخسلەر ماكان بىلەن زاماننىڭكى چەكلىمىسىگە ئۇچرايدۇ. ھە. ئابدۇرېھىم ئۆتكۈرلەرمۇ شۇ، مەسىلەن، ھاجى ياقۇپ ئاناتلارمۇ شۇ. گومىنداڭ نېمە دېگەن؟ ئالدىغان دەسلەپتە بۇلار. ئالدان، ئۇلار ياشلار، 20-30 ياش ۋاقتى، ئويلا، 20 ياش، 30 ياش ۋاقىتلىرى. ھە، ئۇلارنىڭ دۇنيا قارىشى ئۈزۈل-كېسىل شەكىللەنمىگەن. ھە، شۇڭا ئۇلار زامان ماكاننىڭ چەكلىمىسىدىن ئالدانغان گومىنداڭ. ئەمدى تۇرغۇن ئالماس باشچىلىق بىزنىڭكى مۇشۇ كېيىنكى كوممۇنىستىك ئىدىيەنى قوبۇل قىلغان بىزنىڭ زىيالىيلىرىمىزمۇ بولشېۋىكىزم، ماركسىزم، لېنىنىزم، كوممۇنىست پارتىيە بىزگە بىر نەرسە ئېلىپ كېلىدىكەن دېگەن مۇشۇنداق قاراشلار بولغان دەسلەپتە. ئەمما بۇ كېيىن ماۋۇ مەيلى گومىنداڭچىلار بولسۇن، مەيلى كوممۇنىستلار بولسۇن، بۇلار ئۆزىنىڭ يامان نىيىتىنى ناھايىتى تېزلا ئاشكارىلىغاندىن كېيىن، ئۇلار دەرھال ئابدۇرېھىم ئۆتكۈر، ھاجى ياقۇپ، تۇرغۇن ئالماس باشلىق زىيالىيلار ئۆزىنىڭ يۆنىلىشىنى دەرھال تاپالىغان. توغرا. شۇ يانمىدىغۇ. ئۆلگۈچە يانمىدىغۇ بۇلار. مەسىلەن، ئابىيام، سىز يەنە ناھايىتى ياخشى سوئال سورىدىڭىز. نېمە ئۈچۈن تۇرغۇن ئالماس ئۆزى مۇشۇ ئىنقىلابىي ئەمەلىيەت جەريانىدا بىر ئۇيغۇر ئۈچۈن كۈرەش قىلغانلىقى ئۈچۈن نېمە ئۈچۈن كوممۇنىستىك ساقچى سىستېمىسىدا خىزمەت قىلغان دەپ. ياخشى سوئال بولدىچۇ. مەن بۇ يەردە بىر نەرسىنى تولۇقلاپ قوياي. 50-يىللارنىڭ باشلىرىدا ئۇ كوممۇنىستلارنىڭكى بۇ ماۋزېدۇڭنىڭ بەرگەن بۇيرۇقى بارچۇ، پۈتۈن ھاكىمىيەت قاتلىمىغا ئۇيغۇرلارنى قويۇڭلار دېگەن. يامانلىقىنى كۆردىڭىزمۇ؟ ئۆزىنىڭ ھاكىمىيىتىنى مۇستەھكەملەش ئۈچۈن، ئۇيغۇرلارنى ئالداش ئۈچۈن-دە. شۇ ۋاقتىدا پۈتۈن ساھەدە ئۇيغۇرلارنىڭكى بىر خىل، مۇتلەق بولمىسىمۇ، نىسپىي ھالەتتىكى بىر ھۆكۈمرانلىق ھالىتى كۆرۈلگەن. ھە، شۇڭا ما ساقچى ئورگانلىرىمۇ ھازىرقى ئۇنداق قورچاق ساقچى ئورگانلىرىغا ئوخشىمايدۇ. پۈتۈنلەي ئۇيغۇرلار، ئابىيام قۇتلۇق ئەپەندىم دېگەندەك، مۇشۇ غۇلجا جۇمھۇرىيىتىدىن كەلگەن ئىنقىلابچىلىرىمىز خىزمەت قىلغان، شۇنداق بىر روھنى ئاساس قىلغان بىر سىستېمىلار، مەيلى قانۇن ساھەسى بولسۇن، مەيلى تەپتىش، مەيلى ساقچى، مەيلى بىخەتەرلىك بولسۇن. ئۇيغۇرلارنىڭكى بىر خىل نىسپىي بولسىمۇ ھۆكۈمرانلىقى بىر ئەكس ئەتكەن ساھەلەر. شۇڭا بىزنىڭكى مۇشۇ ئىنقىلابچىلىرىمىز يەنە مۇشۇ ساھەلەردە بولسىمۇ بىز كەلگەن بىر پۇرسەتتە ئۇيغۇر خىزمەت قىلايلى دېگەن نىيەتتە بۇلار ئىشلىدى. ئەمدى شۇ ۋاقىتتا خىتايلار قانداق كەيپىياتنى بەردى؟ دەسلەپتە بىر 2-3 يىل ئىچىدە، 53-يىللارغىچە، بىز گومىنداڭنىڭكى قالدۇقلىرىنى تازىلاپ، يەر ئىسلاھاتىنى ئېلىپ بېرىپ، بىز بۇ يەرنى چىقىتىمىز دېگەن مۇشۇ كەيپىياتنى بەردى. چۈنكى ماياقتا موسكۋانىڭكى بېسىمى بار. بۇ ياقتا بېيجىڭ بىزنى تارتىۋاتىدۇ، ماياقتا موسكۋا بىزنى تاشلاشنى خالىمايدۇ. قانداق دېگەندە، مۇشۇنداق بىر خىل كەيپىيات بار. ئۇ بىر ھۆججەتلەشمىگەن، مەتبۇئاتتا ئېلان قىلىنمىغان بىر مەلۇمات بولسىمۇ، لېكىن كەيپىيات قانداق؟ سىياسىي كەيپىياتتا، مەدەنىي، ئىجتىمائىي كەيپىياتتا خىتايلار چىقىتىدۇ. ماركسىزم، لېنىنىزمنىڭكى مىللەتلەر ئازادلىق نەزەرىيىسى بويىچە ئۇيغۇرلارغا بىر نەرسە تېگىدۇ. ئۇيغۇرىستان بولامدۇ ياكى بىر يۇقىرى مۇختارىيەت بار دېگەن كەيپىيات بولغانچۇ. شۇنىڭغا بىزنىڭكى ئابىيام قۇتلۇق ئەپەندىم دېگەندەك، بىزنىڭكى مۇشۇ جۇمھۇرىيەتتە ئىشلىگەن بىزنىڭكى كادىرلىرىمىز، يۇقىرى رەھبەر كادىر، يەنى يۇقىرى ۋەزىپىلەرنى ئۆتەپ، ئۇيغۇر ئۈچۈن چوقۇم خىزمەت قىلالايمىز دېگەن ماۋۇ كەيپىياتتا بولغان. نېمە ئۈچۈن خىتايلار، مەن ئابىيام دېگەندەك، مۇشۇنداق بىر ئالدامچىلىق كەيپىياتىنى بەرگەن. لېكىن ستالىن ئۆلگەندىن كېيىنلا، ماۋزېدۇڭ ستالىننىڭ ئۆلۈمىنى كۈتۈپلا تۇرغان. ستالىن ئۆلگەندىن كېيىن ئۆزگەرتتى بۇلار. ستالىن 53-يىل 3-ئاينىڭ 5-كۈنى ئۆلىدۇ. مانا مۇشۇ پۇرسەت خىتايلارغا ناھايىتى ياخشى، ياخشى پۇرسەت. شۇندىن كېيىن ئۆزگىرىدۇ خىتايلار. ئۇ ئۆزىنىڭكى بۆرە تېرىسىنى يېتىپ چىقىدۇ. ئەمدى ئۇنىڭدىن بۇرۇن مۇشۇنداق كەيپىيات. شۇڭا بىزنىڭ زىيالىيلىرىمىز، يۇقىرى قاتلام رەھبەرلىرىمىز مۇشۇنداق خىزمەتلەردىمۇ، قۇتلۇق ئەپەندىم دېگەندەك، بىز ئۇيغۇرلارغا چوقۇم بىر خىزمەت قىلالايمىز دېگەن ما نىشان بىلەن، ما غايە بىلەن خىزمەتلەرنى ئۆتىگەن. تۇرغۇن ئالماسمۇ؟ جۈملىسىدىن شۇ. بۇ كەيپىيات 53-يىلدىن كېيىن بۇزۇلغاندىن كېيىن، كۆرۈلگەندىن كېيىن، بۇ كوممۇنىست خىتاينىڭ ھەقىقىي ماھىيىتى. ئاندىن كېيىن بەزىلەر ئىختىيار چېكىندى، دادام ئىشلىمىدى، ئەنە چېكىندى. مەدەنىيەت نازارىتىنىڭ نازىرلىقىنى، ھەتتا 57-يىلى پارتكوم تەشۋىقات بۆلۈمىنىڭ باشلىق ۋەزىپىسىنى ئۆتىمىدى، رەت قىلدى. بۇلار قانداق؟ ئابدۇرېھىم ئۆتكۈرمۇ ئوخشاش، ھاجى ياقۇپ ئاناتمۇ ئوخشاش، تۇرغۇن ئالماسمۇ ئوخشاش، زامان ماكاننىڭ چەكلىمىسىگە ئۇچرايدۇ. ئۇلارنىڭ بىرەر يېزىپ قويغان شېئىرلىرى ياكى بىرەرسى ماختاپ قويغان ئۇ ئەسەرلىرى بىلەن بۇ مۇنداق، بۇنداق دەپ باھا بېرىش بۇ خاتا. بىزنىڭكى مۇشۇ قېرىنداشلىرىمىزنىڭكى زامان ماكان نۇقتىسىدىن بۇلارغا قارشى ئۈمىد قىلمايمەن. بۇنىمۇ دەپ قويماقچى. مېنىڭكى تەكىتلەيدىغان ئىككى مەسىلەم مۇشۇ. خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت، ناھايىتى ياخشى چۈشەنچە بەردىڭىز. پروگراممىمىزنىڭ ۋاقتىمۇ ھازىر توشۇپ ئېشىپ كەتكىلى تۇردى. ئاخىرىدا سوئاللىرىمنىڭ ئىچىدە تۇرغۇن ئالماسنىڭ شېئىرىيەتتىن تارىخقا يۈزلىنىشىنىڭ سەۋەبى دېگەن بىر سوئال بار ئىدى. ئۇنى ئابايا سۆزلىرىڭىزدە ئاساسىي جەھەتتىن دەپ بولدىڭىز. باشقا بىر سۆزىڭىز بولمىسا، پروگراممىنى تەنلىرىم ياپراق دېگەن شېئىر بىلەن ئاخىرلاشتۇرىمەن. شۇنداق، يەنى بىز تۇرغۇن ئالماسنىڭ ھاياتىدىن شۇنى بىلدۇقكەنكىن، بىر مىللەت ئۆزىنىڭ تارىخىنى بىلمىسە، كەلگۈسىنىمۇ بىلەلمەيدىكەن. خوش، خوش. بىر مىللەت ئۆزىنىڭ تارىخىنى يازالمىسا، ئۇ مىللەتنىڭ ئاجىزلىقى سەۋەبىدىن ئاجىزلارنىڭ دۈمبىسىگە كۈچلۈكلەر تارىخىنى يېزىپ ماڭىدىكەن. شۇنىڭغا بىز شەرقىي تۈركىستان مۇجادىلىسىدە تارىخىمىزنى ئوبدان ئۆگىنىش، تارىخىي يىمىرىلىش سەۋەبلىرىمىزنى تەتقىق قىلغان ۋاقتىمىزدا، ئاندىن ئۆزىمىزنىڭ نىشانىغا يېتەلەيمىز. شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى ئەسلىگە كەلتۈرۈش بولسۇن ۋە بۇنىڭدىن كېيىنكى مۇجادىلىمىز بولسۇن، سەۋەب كۆرسەتمەي چارە ئىزدەش. خوش. رۇسلار ئۇنداق قىپتىكەن، گومىنداڭ بۇنداق قىپتىكەن، پالانچى ئۇنداق قىپتىكەن دەپ مەسىلىنى خەققە ئاتىپ قويۇش ئەمەس. بىزنىڭ مىللىي كىملىكىمىزنى كۆرسىتىدىغان، ئۆزىمىزنىڭ تارىخىنى بايان قىلىدىغان ئەسەرلەرنى تۇرغۇن ئالماس ئەپەندىم بىزگە يەتكۈزۈپ بەرگەندىن كېيىن، بۇنىڭدىن كېيىنكى ھاياتىمىزدا مۇشۇ كىتابلارنى ئوقۇش ئارقىلىق تارىخىمىزدىكى تارىخ تەجرىبىلەرنى، ساۋاقلارنى ئېلىپ، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى ئەسلىگە كەلتۈرۈشكە چارە ئىزدىشىمىز كېرەك. خوش. شۇڭلاشقا تارىخنى ئۆگىنىشنىڭ ئۆزى كەلگۈسىمىزنى ئۆگىنىشتىن دېرەك بېرىدۇ دەپ قارايمەن. كۆپتىن كۆپ رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ، بۈگۈنكى ئۆچمەس ئىزلار پروگراممىمىزنىڭ ئىككىنچى سانىمۇ مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرساق، دوكتورمۇ سۆزلەپ ئۆتكەندەك، بۇ قىممەتلىك، بۇ مىللەت ئۈچۈن كېچە-كۈندۈز دېمەي، ھارماي-تالماي قەلەم تەۋرىتىپ، بۇ مىللەتنىڭ دەردى بىلەن كۆيگەن بۇ ئەدىبىمىز، بۇ شائىرىمىز، تارىخچىمىزنىڭكى ئەسەرلىرى توپا بېسىپ قالمىسۇن، بۇنى ئوقۇيلى. بۇنىڭدىن تېگىشلىك مەلۇماتقا، تېگىشلىك تەجرىبىلەرگە ئېرىشىش ئۈچۈن ھەرىكەت قىلايلى دەپ بۇنى چاقىرىق قىلىمىز. ئاخىرىدا ناھايىتى كۆپ خەلقىمىز ئارىسىدا يىللاردىن بۇيان تارقىلىپ، ياڭراق ساداسىنى ياڭرىتىۋاتقان تەنلىرىم ياپراق دېگەن شېئىرنى ئابايمۇ دوكتور سۆزىنىڭ بېشىدا سۆزلەپ ئۆتۈش ناۋاسىمۇ بىر ھەقىقەتەن ئىنساننى بىر خىل ھاياجانغا سالىدۇ ئەمدى بۇ شېئىر. بۇنى ئوقۇپ خوشلاشساق سىلەر بىلەن. قېنى، نېمىسى كەلسە بولىدۇ. تەنلىرىم ياپراق. تەنلىرىم ياپراق تىترەپ توختىدى. يۈرىكىم دەردلىك ئەركىن سوقمىدى. چۈنكى ئەي يارىم سېنىڭ ھالىڭنى، كۆردۈم پىغاندا غۇنچە چاغىڭنى. ئاستىلاپ باسىپ 15كە كىردىم، يەنىمۇ دەھشەت باستى پەلەكنى. دۈشمەننى بىلمەي دوستۇم دەپ يۈرۈپ، بۇ زالىم قانخور ئەزدى يۈرەكنى. ئويغان ئەي يارىم، رەقىبلەر يامان. گەر ئويغانمىساڭ، يىغلاتۇر زامان. مېنىڭ چىرايىم سارغايدى سامان. ئەمدى مەن كەتتىم، سەن قالغىن ئامان. قەدىرلىك يارىم، سۆيگەن ئامرىقىم، ئەمدى مەن كەتتىم، سەن قالغىن ئامان. ھەقىقەتەن ۋەتەننى مانا مۇشۇنداق، مۇشۇ قىسقىغىنە بىر قانچە مىسرانىڭ ئىچىگە ۋەتەن مۇھەببىتى، خەلقنىڭ قالغان ئەھۋالى، دۈشمەننى تونۇمىغانلىقتىن بېشىغا كەلگەن، بۇ مىللەتنىڭ بېشىغا كەلگەن بۇ پاجىئەنى مۇشۇنچىلىك قىسقا بىر مىسرالارنىڭ ئىچىگە سىغدۇرغان ۋە بۇ مىسرالار ھازىرغىچە خەلق ئارىسىدا ياڭراپ تۇرماقتا. بۇنىڭدىن باشقىچە ئۆزىمىزگە روھ ئېلىشىمىز كېرەك. بۇنى ھېس قىلغان شەكىلدە بۇ يازغۇچىمىزنىڭكى قەلبىدىكى قانداق ھەسرەت، ئەلەم بىلەن دۇنيادىن كەتكەنلىكىنى ھېس قىلالايمىز بۇنىڭدىن. مۇشۇنى تا 46-يىل دېدىڭىزغۇ بۇنى يازغان. شۇ دەۋرلەردە يازغان، ئويلاپ باقايلى، 2001-يىلى ۋاپات تاپقىچە بۇ مىللەت مۇستەقىللىققا ئېرىشەلمىدى. بۇنى ئارزۇ قىلدى. مىللەتنىڭ ئويغىنىشىنى ئارزۇ قىلدى. شۇ ھەسرەت بىلەن كەتتى. بىزلەرگە ئامانەت قالدى بۇ. ئىنشائاللا رەببىم. مۇشۇ ھايات كۆزىمىز بىلەن مۇستەقىللىقىمىزنى كۆرۈشكە نېسىپ قىلسۇن دەپ تىلەيمىز. بۇنىڭغا كۆرە ھەرىكەت قىلىشىمىز كېرەك. رەببىم ئۆمۈر بەرسە، ئىنشاللا ئالدىمىزدىكى ئايدا يەنە بىر چولپىنىمىز، يەنە بىر يۇلتۇزىمىز ھەققىدە سۆھبەت قىلىشقىچە سىلەرنى جانابى ئاللاھقا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.